اوكي ثانك يو غاشانا خنقصلينا دانتون تمليس كادو فريدوم دانتون 86 الله هذا فريدوم انا سمع كله تسفا قبر تخاتاتلتي دانتون تزي لها ناب كامبوني خيدي كامبوني ناي سبعات دانتون يلن ثانك يو الف دانتون يلخان كامبوني ناي سبعات احنا انا سماناتاتنا مالك كامبوني ناي سبعات الله هذا كامبوني ناي سبعات يلخان اوكي اي هوب كندا كله جود فادر الله هذا غوتنا نيرو كندا لهم كتكونوا تسفا قبر go on thank you حيل ما نسي thank you أقدم نبغى ملو جزا أبزي نكتاتل زلنا كله سلام قبل يمرز كتسيلها أنا دكتور يقني لنا ذهب كنا كله تمرتي أنا تحطي انتهيو مزهلو زلو خناتات مالت 10 شوعات عمت كي تتقمنا لحليفنا ولا حنت عجبتي زرزراتو خاطو يدلني او قلو رداك نعاون رداك غون نحنا نسحاب ودب قال حلفنا حجي مزي نزز خيل زلو خناتات بخمي نقطمو مهنياتو لك عمت 10 شوعات عمت كي تتقمنا له زحلفه غزي حجون كي تتقمنا له كي نحلفمو إساياس كانت تزدليو تقبارات كتر زعبت نقر سلازي اللي انت قبرنا ايو وتي كعوت النازغل تيو هراي يغني اللي تحتون تانيرا زحال شو عطعمت والحانت نقراي تتقمنا لون تسرعات كا بتزدليو يخيدالو سلازي نسرعات زخنقطموس انت نقبرا لنا اتبل حتو أنا بخلت ملكة غيرك كملسا حانتي إذا 17 عامات والحانتي أي جبرنان ودبات والحانتي أي سرحان أي فرنان دبلا زربا قريتها قبورو لينبر أنا بواي سامعني نحن بزحينا فرينا لكن تاني مجرشا وصيت يا زي ترخبت نمثالي ثلاثة مثالي خد نحن حاب نقر كم تجبرنا ويكا معباله خم تجبرنا خري كم تدبل كوت أنا مجرشا وصيت أي ترخبتن نمثالي أبز حلف 10 شوعات عامات بزي قد استجزي نوحي يخون دارجا كحبرنا زخل صحفات أب ورقة ريدي لنا السبعلو نوع جزء يدوسد أوكي إذا حدا أب ورقة قتل لنا مالتي زتدالوه نحجين نتصبح إيرتران تخون إذا حدا معبالي كالايتي أنا معبالي دوس دا نوع عمتات بحنساب سلد سرحنا أتصبقنا تفاليتنا أتصبق كم فلت مالتك أتي نايب حقي أينا يتشجر كمان عم فلاتوسي أدقيقنا هنا فليتنا يو حجي زون بحنساب كل الناس اللي سرحنا يو ويكا أبزع 10 شوعات عمت دقبرنا يو معبالي سالساي مسجزين نرى أخايو أنت دا أخيتك قد محمشت عمد زي نبورو حجي زتصنبور وسبات قال له ما تحدش سبات النامسو يخذ له سلازي معبالتات هالو راديوتات كفيتنا ناب تلفزيون قصنا نخيد لنا سلازي بزح نجار افرينا اينا خم مفراي سلازي زي اي سرحنا اي جبرنا انت بالتاشمو انا بزح حيب اي فتواني بعقمنا غيرنا اينا بحالا انا كن انتي مالته اتا نمنتاينا نتا دليا دلنا ديت عوتنا اندحر دايلنا كلاتنا نفلطاينا أنا ناتي مقلتي أبوشتنا كنت حبابرلو ديك قالنا له مخنيات أتصبغنا إن نفلت كلنا ممس دمسلونا خوينا أبوشت جزانا خوينا خنزار بالله خلنا ننقاقرين أنا نحدنا أبدأ واتينا جن شجرنا إذا عيلنا هلنا خنزار باين قالنا تاني بحق شجرنا مالته أنا تلاقي ملساتا حتى إتا أبجزانا مسبيتنا مسعرقتنا مسنعانا دموسلو سبات أبعثو تجزانا عللا علال
الساعتان عناس صقم امصياتنا دلا الساعه يسمامعتنا እዚ አግን ገለ ደፋር ሰብ ተደይ ኮይኑ ተጣዊሉ ክዛረበላ አይካአለ እንትሰብ ሕጂ ግን ስለተዳኸምና ነንሕድና እዛ ናይ በሐቅ ምስማዕት አብየና ደላ ነጥቢ እቲ አብ ገዛና በበይንና ኮይና ንዛረባ እሳ ናብ ደገት ወጽያ ሕጂ ማለት ሕጂ ግዜ ትወስደልና ያ ምክንያቱ ተራባሪብና እንዲና ተዳኺምና እንዲና ንሕና አጓል መንገድ ጥሕና ንዛረብ ነርና አብ ወረቀት ንሰማማ አባይታ ንግበራ ምስተባህለ አባይታ ምስማዕና አቢ كل ነገር ነጽድቅ ይሄ ሕራይ ንግበር ዘልኳ ምስተባህለ ይሄ አባይ ኢንትሮዳክሽን ጌርኩም ዘለኹም ሓንቲ እሳንተ ደርጊስኩማ ንሕና አይንሰማዕኒና አክንዲ ሃገር ኤርትራ ትብሉ ህዝብ ኤርትራ ተደይልኩማ አይንቅበል ነገበሉ ሓንካስ ዝኾነ ምኽንያታት ኣብ መጨረሻ عند برهان ተደይልጊስኩሞ አይንሰርሕኒና ኢብራሂም ተደይቲኹሞ አይንሰርሕኒና ኢብራሂም ተደይልጊስኩሞ አይንሰርሕልና ንዓንድ ብርሃን ተደይቲኹሞ ናይ በሐቅ ግን እሱ ይኮነ ንሕና ግን ታሪኻዊ ሽግር ኣለና እዚ ታሪኻዊ ሽግርናትና አውሽት ዕጹ ገዛና ኮይና ንዘራረበሉ ዘረባይ ሓንቲ ካብኣተን ሎም ዓንተ ተዛሪበላ ነይረ እተን ተረፋን ዓኹም ናይ ገዛ እየኽበኩም ሓንቲ ጸገምና ንሕና ናይ መንነት ቅልውላዊ ኢለ ቀደማይ ትባህልን ያ ነይራ ሕጂ ግልጽ ዝረባሎ መንነት ቅልውላው ካ ገሊጸልካ ናይ መንነት ቅልውላው እንታይ ኤርትራ ክርህዋ ከሎ መራሕ ክኾኑ ደልዩ ኤርትራ ክጽገምን ከላ ካብ ኤርትራ ከሃድሙ ይደልዩ ስለዚ ኩሉ ግዜ ቶም ናይ መንነት ቅልውላው ዘለዎም ሰባት እሶም ድመርሕዋ ኤርትራ ተኮይና አሰየለም ይቅበልዋ እሶም ደይመርሕዋ እንተኮይኖም ከዓ ዝተፋላለየ ሽርሕታት ገይሮም ስለዚ ሓደ ሽግር ናይ መንነት ቅልውላዊ እቲ ካልእ ድማ ኣብ ገዛና ኮይና ንዛረበሎ እሱ ሓንቲ መዓልቲ ደፊርና ንዑን ደገ ነውፃዮ እምበር ኤርትራውያን 17 ዓመት ኣይኮነን 17 መዓልቲ ከማን ብዙሕ ንኣኺባ ኣብ ውሽጢ 17 ዓመት ኣብ 17 መዓልቲ ንዓለም ሙሉ ዝፈትሕ መፍትሒታት ከተምጽ ትኽእል ኣኺባ ጌርካ ንዓና 17 ዓመት ወስደልና ደሎ ግን እታ ቀንዲ ሽግር ኣይኮንና ንዛረበላ ዘለና እታ ቀንዲ ሽግር ገዛና ኮይና ንዛረበላ ዘለና ስለዚ ሓንቲ ኣነ ኢለካ ኣለኹ መንነት ቅልውላው ሓንቲ ንሳኣ ኩላትና ነፍስና ክንሓታ ኣለና ክንፈልጥ ኣለና ካት ምሳና ዝሰርሕ ዘሎ ናይ መንነት ቅልውላው ዘሎ ሰብ ድየብሉን ኦኬ መቸም ማለት ጨኒኻ ትፈልጦ ነገር ኣይኮነን ቀሊሉን ኣይኮነን ክኸውን ይኽእል ግን መንገድታት ኣሎ መፍለጥ ስለዚ ሓንቲ ሳኣ ተኻለይቲ ከም ዝድበልኩኻ ኣብ ገዛና ኮይና መምዝ መስሉና ንዕልለላ ኣብ ደገ ወፂና ግን ደይንዛረበላ አንቃጺት ካሳ ብጥቕልል ድበለ እንተዳ ተዛሪብናላ ኣብ ዝርዝር ከያተና ሃይማኖታውን አውራጃውን ጨና ይደለዋ ስለዚ ዘራ ኣብ ዕፁ ኮይና ንዛረበለን እሰን ኣብ ደገ ኮይና ክንዛረበለን እንድሕርዳ ጀሚርና መፍትሒ ክመጽ ሕጂ ኸኣ 17 ዓመት ስለተዳኸምና ማዕቢልና ይድብል ብዙሕ ነገር ሰሪሕና ተፋሊጥና ኢና ይድብል ስለዚ ነዚ ጉዳይ ዝሕጂ ካብ ሕጂ ንዮ ዝግበር ምትእኽኻባት ከምዚ ብግልጽ ዝዛረብ ምትእኽኻባት ጥራሕ ክኸውን ምናልባት ደንበሩን ንመጀመርያ ግዜ ካብ ኩሉ ብሄራት ኣኪቦም ኣብ ሓንቲ ክገብሩ ዝኽኣልሉ ምኽንያቱን ብግልጽ ስለተዛረቡ ኮይኑ ይስማዓኒ ኣብቲ ኢንተርቪው ሰማዕኩም ዶክተር ሳልሕ ወላ መንሽሙ ክዛረቡ ሰማዕክዎ ሰንጋል ክዛረቡ ሰማዕክዎ ብግልጽ ከም ተዛራረቡ ኩሉ ሰብ ብውሽጡ ዝስምዖ ነበረ ገሊጹ ኣቕሪቡ እቲ ናይቲ ሓደ ተቐቢሉ እቲ ናይቲ ሓደ ተቐቢሉ መጺ ዝገበራ ስለ ዝኾነት ሕጂስ ናቡ ገጽና ኢና ንኸይድ ዘለና ማለት ዳርጋቶም ስኒት ጀሚሮም ኣለዉ ታድበልኩኻ ውሽጢ ገዛ በይና ንዕልላ ግን እስታድ ፍሪ ናብ ደገ ክንዛረበላ እንተዳ ጀሚርና ክንዕወት ኢና ማለት ኣድሜኖ ሽግርና ክንፈልጥ ኢና ማለት ሽግርና እንተዳ ፈሊጥና ድማ ከመይ ጌርና ከምንፈትሖ ስለዚ እኹል ዝኾነ ወረቃቅት ለና ሕጂ እዚ ምዕባለይ ዝኾነ ኤክስፒሪየንስ ኣለና ተፋሊጥና ኢና ተፋሊጥና ጥራይ ደይኮነስ ተማላሊጥና ኢና ከማን ስለዚ እሳ ካልአይቲያ ሳልሰይቲ ታብ ገዛ ዕፁት ገዛ ንዛረበላ ኣብ ዕፁት ኮይና ተማሻጢርና ንገብረላ ነበርና ሕጂ ንጽ ኮይና ንዛ ኣስማት ኣለዋ ሃይማኖትን አውራጃኔን አይነይቲ ተዓቢ አይነይቲ ትንስ ካለ ሕቶ እዩ ስለዚ ኣብዚያ ያደላታ ሽግር ንሕና ይሰራሕናን ንሕና ሕማቃቲና ንሕና ከምዚና ድብላ ዘራረባ ግን ኣነ ፈጺመ ይቅበሎኔ ጌርና ኢና ተዓዊትና ኢና ሰሪሕና ኢና ንምሳሌ ቅድሚ ሕጂ ተዛረብኩ ኣብ ካልእ ቦታ ነይራ ከይትነውሕ እምበር ዞም ኣብ ኢትዮጵያ ዝነበሩ ተቃወምቲ ከምዝዶ ኣይሰርሑን ትብል ዘረባላ ኣብ ካልእ ቦታ ዛሪብያ ነይራ ሕጂ ክደግማ ካልእ ኣይሻብ ኣብ ኢትዮጵያ ዝነበሩ ሰባት ሓንቲ ነገር የንገልጾም ኣነ ክገብርዎ ዝኽእሉ ነገር ገይሮም እዮም
كم تقول شاب زدقما قد حجي نحنا ابتشتش حزباو جنبار ابتشتش إسياس ابتشتش هقدف كوينا هنسعسع كلنا زياتهم قد مناصنتن دحر ناصنتن حزب ኤርትራ حارነት ይግቦኦ ኢሎም ዝቃለሱ ዝነበሩ እዮም ኣብ ሜዳ ኮይኖም ዲዮም ኣብ ሱዳን ኮይኖም ዲዮም ኣብ ኢትዮጵያ ኮይኖም ዲዮም እቲ ሰም ክገብርዎ ዝኽእሉ በሰለስተ ምክንያታት ገይሮም እዮም ሓደ ዓቅሞም ገይሮም ሓደ ካልኣይ ከምቲ ዝነበረ ኩነታት ኣብ ኢትዮጵያ ዝነበረ ባይታ ናይ ፖለቲካ ባይታ ወይ ናይ ፖለቲካ ሃዋሁ ኢትዮጵያውያን ወያኔ ካልኦትን ዝህቦም ዝነበሩ ሓገዝ ዘይሃብዎም ሓገዝ ምስቲ ዝነበረ ኩነታት ኣዋዳዲርካ ዓቅሞም ገይሮም እዮም ካልሰይቲ ንሕና ከም ኤርትራውያን ክንህቦም ዝግባአና ሓገዝ ክንድታ ዝሃብናዮም ሓገዝ ክንዳ ሰሪሖም እዮም ክንድታ ደሃብናዮም ሓገዝ ከዓ ክንዳ ኣይሰርሑን ስለዚ እዚአን ሰለስተ እዚአን ብሓንሳብ ጌርካ ዓቅምናቶም ክንድታ ድኽእልዋ ዝነበረ ባይታ ኣብ ኢትዮጵያ ዝተዋህቦም ሓገዝ ናይ ፖለቲካ ሓገዛትን ንሕና ኤርትራውያን ዝሃብናዮም ናይ ሓገዛትን ኣብ ግምት ኣቲኻ ገይሮም ሰሪሖም ስለዚ ንዓ ኣባኣኽ ገልፀልካ ምክንያቱ ተቃወምትኻ ኣይሰርሑን ትብል ካልአይቲ ሕቶ ምእንቲ ንኸይትመፀኒ ኢለ ንሕና ግን ቶም ሰዓቶም ሓዊስካ ማለት እዩ ብዙሕ ሰሪሕና ኢና ወረቃቐት ለና ገለል ለና ሕጂ በፂሕናላ ዘለና ግዜ ግን ብግልጽ ዝበለ ዘረባ እዚኣን እንደድልያና ኣብ ምባል ኢና በፂሕና መስለኒ ሕጂ ዝእከብ ምትእኽኻባት ከምዚኣ ካብ ገዝኡ ዘዕልላ ዝበልኩኻ ብግልጽ እንተደኣ ተዛሪብዋ ናታ መፍትሒ ክትርከብ ኢለ ይኣምን የቀኒለይ ታንኪዩ ጋሻና ታንኪዩ የቀኒልና هو ውድባት ዓቅመን ዘፍቅደለን ገይረን ካብዚ ናይ ውድዓሊ ዓቅምታት ዘሎ ናይ ህዝቢ ኤርትራ ተኣኻኺቡ ሓደ ፍርያት ክገብር ንጉዳይ ፍታሕ ናይ ሽግሩ እሳ ኣነ ምስ ኣሰማዕ ዓቅምና ምግምጋም ኢና በፂሕና ዘለና ላስ ትሬን ሕጂ ተኸይደላ ክቡራት ሕዋት ናይ ሕቶ ሓውና ካምቦኒ ናይ ሰብዓታት ኣለኻ ተኾንካ ተዓድል ንዓኻ ريدو نبركو اوكي ويلكم ادحينكا ريغاخا ادحينكا سمو على خلو ثانك يو سمو على ثانك يو انا دكتور ابراهيم افضل المجلسة ذهب مجلسي I think it's very must say أنا بحكي أقدست نتبي حجي أبزو أنا زي ببزح النجار تلعن لله بحلف زي كلها ناي إثيوبيان ناي إيرتران ناي إثيوبيان ناي صومال ناي كذا خالق قداي زلوا وان سو تي وصاي خوينسي أوشنا كم يكونوا زرع الكيانتبي قرب مبرهي أنا مدلخ ولا يبر تحسابك مقلاتي سي قال أنتي مبرهي مدلخ ولا سي رتنا من العلكة دكتور إبراهيم مننت حطوا على العلكة سلم تأخذنا مننت حطوا على العلكة حنتي مسا مقلاتي مدلخ ولا تي حلاك أني أنا وراجعونت كا على الكيا كواقت لها أنت تي أوش جزانا نعلو كم توصي كا إذا سلسلة زين نبحكي أقدستي أبزو وانزي مستي زخيل زلو أمغو إيرتران إثيوبيان راح لكولس بأمونغو إسياسن أمونغو دكتور أبي زخيل زلون خلطات نعو نبحك تستنكف نتبي العلكة سلزلخا حجي أو عمق كان حر مقلت نحر كان نسي أو أنا زمسلني خزار سلزخيل كم كل إرتراوي أب مننتن أب أوراجونتن أب أوش جزانا نعلو مالتي أوش جزانا مالتي أب كشنة ديكورس مس نعنا زمسلو خمس جلس كيا دكتور راي
ننتنا ماسي جوجل تراون ديو تزارو الحر دانني او اتيها انت على الكناسي مجلس ده كناس نيم حق صبو نيرو نخلنا خبر هلا مو كت سكتنا كنزارم مخالنا مالتي مو انا اللي ثانك اوكي ثانك يو دكتور alright ثلاثه حتوتات حاتيتو لان لوسي ثلاثه ነገር ገሊጽካ ሓንቲ መንነት ይልካ ካላይ አውራጃ ይልካ ሳልሳይካ አቡሽቲ ገዛና ኮይና ንዛረበላ ይልካሞ እዚን ተተብርሃንሲ አነስ በዚንሲ ብዙሕ ከማን ምስተዛረብኩ ነይረ ምናልባት ይብል ደለሞ እንዴ ዓጂቦ ነው ማለት ይመስለኝ ዘን ሰለስተ አነ ብዛዕባ መንነት አይኮንኩን ተዛሪበ ብዛዕባ ናይ መንነት ቅሉላው የተዛሪበ ናይ መንነት ቅሉላው ማለት አነ መን ኤርትራዊ ኾውናለሁ መን ኤርትራዊ ኾውናለሁ ማለት አይኮን መንነት ስለዚህ ናይ መንነት አይኮን ዛረብደለሁ አነ ቅሉላው የተዛረብደለሁ መንነት አብ ኤርትራ بزي قدس ببون بدين إرتراوي دخنا إرتراوي ببو دخنا إرتراوي بدي دخنا إرتراوي أبي كلن تسأجم ناتي زي مثل ناي ناشيناليتي مثل ناي زيجنتيو دخنا سبوز دخيليو دخنا سبكا حنت معالتي كابتي عدمت أي مثال إرتران تداري خايا كبسات غرنيا تزارباي كاب تجراي زر اللو نايم حراي زر اللو إرتراوي اللو ناي سودان زر دلو ولو ناي جيبوتي دلو ولو ስለዚህ ኩለን ብሔራት ኩለን አህዛብ ናይ ኤርትራ ምስ ጎራብተን አለውን ስለዚህ እሱ ኮነንቲ ጸገም መን ካበይ ቦታ መጪው አቡ ካበይ አቡ አዲዩ ካበይ አይኮነን ስለዚህ መንነት አይኮነን ፍቶናተይ እቲ ከም ስጋአታት ድበልኩዋ ከማን አነ እቲ ቅሉላው ይብል ቅሉላው እንታይ ማለት እዩ አብታ ዓዲ ተቀሚጡ ወደ ዓዲ ኮይኑ እና በልዐ እና ሰተ ቀሲኑ ክንት ዝነብር ግን በውሽጡ ይርብሾ በውሽጡ አብታና ያዲዩ ወይ አብታና ያቡ ዓደ ይዝብላ በውሽጡ እቲ ፍቅሪ ይሕይሎሞ ናብቲ ይወስዶ ስለዚህ አክንድታብ ኤርትራ ተወለደላ ዘዓበየላ ዝነበረላ ይሕሰመኒ አብ አይጣመኒ በአ ክንድ ዝብል ፍርቁ ጎኑ ሓንቲ ጉሩ ናብቲ ሓንቲ ጉሩ ናብቲ ሓደ ይሰዳ ስለዚህ ኾነ ሽግር ክርከብ እንከሎ ይሂ በሃይማኖት ሓደ እንዲና ይሂ በባህለ ሓደ እንዲና ይሂ በገ حالن دينا بلا وانا باري خايو اب كبسا ايرترا كاب كبسا ايرترا مس تግራይ دلو زري ود خبسا مس ود متحد زلو زري يقرب بزرخ نزارب تاخوينا ናይ ሃይማኖት በበይኖም ሃይማኖትን ከለው ዘርናቶም ግን ክልተ ደቂ ሓወቦታት አለው اب كبسا ايرتران مسቲ መታሐታዊ ኤርትራን ምናልባት ግን ደቂ ከበሳ ኤርትራን ትግራዎትን ግን ምናልባት ወድ ሓወቦ አይትረክብን بزرق مالته يعني بقانقا بباهلي بقال حد كون كله ስለዚህ መንነት አይኮንኩን ተዛሪበ ቅሉላው የተዛሪበ ስለዚህ እዞም ከምዚዮም አይነት ሰባት ከምዝ ተሐሳስባዝሲ እሱ ተዓንቃጽ ኮይኑ ዘሎ እዩ እዚ ካብ ሓደ ወላን ከይነሳማዓናውን ብግልጽ ደይኮነስ ብሕቡእ ግን ሒዙና ዘሎ እሱ እዩ ዘዓበየ ናይ መንነት ቅሉላው ዘሎ ኣብ ኤርትራኻ ኢሳያስ አፈወርቂ እቶም ትሕቲዩ ተኸባቢ ይደለው ድማ ብዙሓት አለው ናይ መንነት ቅሉላው ደለው ስለዚህ መንነት ቅሉላው ደለው ናይ ዘርዕ ሕቶ ይኮነ ናይ ስምዒት ሕቶ እስኻ እንታይ ስምዓካይ ኦኬ በቡን በዲዩን ጥልያንን ከሎ ኤርትራዊ ኮይኑ ዝነብር ኣሎ በቡን በዲዩን የመንን ከሎ ዘርዕና ኤርትራ ደይብሉን ከሎ ኣብ ኤርትራ ተወሊዱ ሓቢ ኤርትራዊ ኮይኑ ይነብር ኣሎ ከምዚ ንሕና ኣብ ኤሮጳ ንነብሮ ዘለና ማለት እዩ ስለዚህ እታ መንነት በኣ ተረዳእያ ካለ እቲ አውራጃ ኢልካ አነ ሕጁን አውራጃ ይኩን ከልዕል ደለ ናይ መሰል ሕቶ ይኸልዕል ደለ ሓደ ሰብ መሰል ናይ መሰል ሕቶ እንተዳ ሓቲቱካ አውራጃ ስለዝኾነ ናይ መሰል ሕቶ እዚ አይቀበለካኔ እዛ ሕቶ እዚኣ ሃይማኖታዊ ሕቶ ስለዝኾነ አይቀበለካኔ እዚኣ ቀቢላዊት ሕቶ ስለዝኾነ አይቀበለካኔ ክንብሎ አይግባኒ በደል ኢሉ ዘምፀ ተበዲለ ዝበለ ሰብ ነተን በደልናቱ ክንቅበለን ኢና ደለና ኣብ ኤርትራ አውራጃ ድማ ሓጢያት አይኮነን ኤርትራ ከም ዓዲ ካብ ንፈልጣ ኣትሒዛ ዓዲ ካብ ትበሃል ቅድሚኡን ብሓመታት አውራጃ ነይሩዋይ አውራጃ አይደንቲቲ አውራጃ መሰከፊ ኮይኑ አይፈልጥኒ አውራጃ መሻቀሉ ኮይኑ አይፈልጥኒ ኩሉ ሰብ አውራጃ እዩ ድጽዋዕ ሓንቲ ምሳሌ ክወኩም መልሲ ከየኑ ወሕዳ አንበር ኩሉ ምስ ብጾተይ ደዕለላ ዓላላ ኣብ ኤርትራ
እዚህ አውራጃ ሰራዛ ይዝብል አይነት አጻዋባ አይደለም ዕድሜ 140 ጊዜ ገደስ ክንደይ ዓመት ገይሩ ግን ኣብ ግዜ ጥልያኒ ታሽሙ ኮይኑ ኢንስቲትዩሽናላይዝ ኮይኑ ኢንስቲትዩሽናላይዝ ማለት ሙዝጉብ ኮይኑ ወይ ከዓ ፍሉጥ ወይ ከዓ ሉሉይ ኮይኑ ማለት እዩ አውራጃ ወረዳን ገለመለታት ዝገርም እንታይ እዩ ኣብ ግዜ ጥልያን ተገይሩ እንከሎ ጥልያን መግዛእቲ ኮሎ ጸዲቁ ክሳብ ዛ ደቂቅ እዚኣ ግን ተቃዊምና ይንፈልጥን ንሕና ህዝቢ ኤርትራ ኣነስ ንምንታይ ኣከሎ ግዛ ኢልኩም ንሽመይሉ ተቃዊሙ ተቃዋም ኣነ ሰሚዐ ይፈልጥን ሓማሴን ኢልኩም ኢሉ ተቃዋም ሰሚዐ ይፈልጥን ወላ እስላማይ ወላ ክርስቲያናት ንምሳሌ ኣከሎ ግዛ ይትብል ሽም ንምሳሌ ለእስላማይ ንጀበርቲ ወልሓንቲ ርክብ ደይ ሶሪ ንሳሆ ርክብ ደይብላ ትኸውን ወይ ንዓሳውርታ ከም ሽም ማለት እዩ ናይ ሳሆ ቋንቋ ኣይኮነትን ግን ኣከለ ጉዛይን ሙኻና ታሽም ኣከለ ጉዛይ ተባሂላ ምጽዋዓ ህዝቢ ዓሳውርታ ወይ ህዝቢ ሳሆ ክቃወም ኣይሰማዕክዎን ኣነ ንምሳሌ ዝበዝሐ ህዝቢ ጀበርቲ ኣብ ሰራየ ይቕመጥ ኦኬ ንሰራየ ኖኖ ሰራየ ኩማይሉ ክቃወም ሰሚዐ ይፈልጥን እስላማይ ወላ ክርስቲያናይ ክቃወም ሰሚዐ ይፈልጥን እንታይ ማለት እዩ እዚ ናቹራሊ ነይሩ ማለት እዩ ንምንታይ ካብቲ ባህልናትና ካብቲ ናይ ኤርትራ ናይ ዓደቦ ኣሰራርሓ ዘይወፀ ኣስማት ወይ ከዓ ካብኡ ዘይርሓቐ ነገር ካብ መሰረትናትና ባዕልና ዝገበርናዮ ነገር ስለ ዝኾነ ወላ ኣብ ግዜ ጥያን ይጽደቕ ወላ ኣብ ግዜ ባዕዳዊ ይጽደቕ ዳርጋ ህዝቢ ኤርትራ ኣይተቃወሞን እዚ ስርዓት እዚ ተቃወምዎ ኢሉ ከም ጸላእ ገይሩ ቅሪቡልና ኣውራጃ ጸላኢት ኮይና ይፍጥን ኣብ ኤርትራ ኩላትና ተቀቢልናዮ ኣብ ትሕቲ ግዝኣት ናይ ጥልያን እንከሎ ጸዲቁ ማለት እቲ ኣሰራርሓ ኣብ ግዜና ጽነት ብዝባር ወይ ካብ ስርዓት ኢሳያስ ድጸደቀ ወይ ብስርዓት ህግደፍ ድጸደቀ ግን ኤርትራውያን ድጽሓፍዎ ኤርትራውያን ድጽደቅዎ ድሕርና ጽነት እንከሎ ዞባ ደቡብ ዶ ዞባ አንሰብ ዞባ ሰሜናዊ ቀይ ባህር ዶ ዞባ ቀይ ባህር ድባሃል ወላ ኩሉ ሰብ ተቃዊምዎ ስለዚ ኣብ ግዜ መግዛእቲ ዝተዋህበን ዝጸደቀ ሽም ተቀቢልና ክሳብ ሕጂ ተቃወምና ኣብ ግዜና ጽነት ዝተገበረ ኤርትራውያን ዝተገበሮ ንሕርዳ ተቃዊምና ንምንታይ ኢኻ ኢልካኒ ኣብ ግዜ ጥልያን ዝጸደቀ ካብ ባህልና ካብ ታሪኽና ርሑቕ ኣይኮነን ኢሳያስ ከኣመንጊጉ ኸስትየና ዝደለየ ግን ሓድሽ መንነት ኣምጽዩ ኣስማት ክትወልና ስለ ዝደለየ ምስ ታሪኽና ምስ እቲ ሕጊ እንዳባና ምስ ገለመለ ኣይተሰማምዐን ንዑ ይኸኣይ ኣስላማይን ክርስቲያናይን ተቃዊሞ ወዲ ኩለን ኣውራጃታት ከዓ ተቃዊሞ ስለዚ ሲ በዚ እድሪኦት ናይ ኣውራጃ እድለካ ዘለኹ ስለዚ ኣውራጃ ታሽሙ ሕቶይ ናይ መሰል ሕቶይ ስለዚ መሰል ሓቲት ሕቶ ሒዙ ዝመጻና እዚኣ ናይ ኣውራጃ እዚኣ ናይ ሃይማኖት ያልና ደፊኢና ክንሰዶ ኣይግባእኒ ኣውራጃዊ ኣጻዋውዓ ኣብ ኤርትራ ከምዛ ዝሃብኩኻ ምሳሌ ምስ ባህልና ምስ ገለመሌና ዝጋጨ ይኮነ ደይሰማዓሉ ሰብ ከዓ ከልዕሎ ይኽእል ነፂግናያ ዘለና ሳዛ ኢሳያስ ድገበራ ወዲ ሃገርና ኮሎ ገይርዋ ድሕርና ጽነት ኮላ ተገይራ ነፂግናያ ስለዚ ታናይ ኣውራጃ ባገር ክምልሰልካ ሕቶ ናይ መሰል ኢና ንዛረብ ዘለና ሕቶ ናይ ታሪኻዊ ሽም ሕቶ ሕግ እንዳባ ኢና ንዛረብ ዘለና ስለዚ ብኡርኣያ ኣውራጃ እንዲያ ሳልሰይቲ ኣብ ውሽጢ ገዛና ንዛረበላ እንዲኻ ትብል ዘለኻ ኩሉ ሰብ ኣብ ገዝኡ ዝዛረበላ ስለ ዝኾነ ኩሉ ሰብ ባዕሉ እንተተዛረበላ ይሓይሽ ገዛና ንዛረበላ ኩልኩም ዕድል ምስ ረኸብኩም ሓደ ወፂኡ ኣነ ገዛና ዝዛረበላ እዚኣ ያበለና ሓደ እዚኣ ያበል ሓደ እዚኣ ያበል ድሕሪኡ ክንላመደን ኢና ተን ዘረባ ብሓንሳብ ኮይና ንምስራሕ ከዓ ይሕግዛና ይኸውን ከምዚኣ ገይረ ክምልሳ ይቐኒየለይ ታንክ ዩ اسمع له ታንክ ዩ ጉብራት حوات ክንቅጽልና ኦኬ ተስፋ ሰላም አላህ ተኾንካ ምልክታ በን ተስፋ ሰላም እዛ ናይ አውራጃ ግን ተስፋ ሰላም ሓንሳ ሞባይል ጽንሕካ ተስፋ ሰላም እዛ ናይ አውራጃ ብግዜ ጥልያን እቲ ናተን ስታትስ ወይ ከዓ ሲያሻሊ ረኺበንሞ ኣብ አንድ ድሕር ፍቃደኛ ኾንካ ጋሻና 3 ደቂቕ ዋላ ውሰድ ኣቃውማ ኣውራጃታት ወይ ኣቃውማ ህዝቢ ኤርትራ ኣብቲ ሕጊ እንዳባታት ተርእኻዮ ንፍሉያት ከባብን ክልታትን ዘመሓድር ሕግታት ነይሩሞ ጥልያን ነቲ ዝጸንሖ ድዩ ኦፊሻል ክስታይ ሂብዎ ወይሲ እሱ ዝመሓዞ እዩ ምድንጋር ቁሩብ ከይመጽእ ኣብ ርድኢት ኢለየሞ
نزي أول عدل غيرك قال لك كلتا سلسة النهر جزية وسيد كلاون أجداسي تلي سلازة حسبه مغنياتو جيجار ديت كيلونا زنا وراجاتات إيساس زفرسن بشم زوباتات ناي وتدراوت أو عزنا برينو كل شعبتي سرحتات وتدراوي بزوباتات انت هنا جن نزي طليان زما هازوي قدم طليان أكلو جزاي سراي حمان باركاش سحل برن وي بعد دنكا زتات كله أي نبرم كوينو دي ويش طليان نتنصنح أقاوما بتحقتات ندابا زما حذرلو زنبره ولا نتحنصات ناي دوبات نخطعمو ثلاثه غزي يوتي وعل تغيرو يبالمو نسو خا اتي ناي ايرتراويان زقمطلو زنبرو كل دوباتهم كمان كساب تكستايسي مستي حقتات اورب ترد هونكا انا خينو احنا بتحوتي كمان جيغا خي قبر غاشانا تردي كان هونكا ابزي اورب حصر زبلت ولا مبريت حراي انت زحاتاتا انت يدبل دلوسي اسمات نايزن اوراجاتات سي حنساب شوحات نيرن دحري شحات خوينن يغدلا يوسخا ازغاسي ولا ابغزي طليان كو انستيشنالايز انت خناسي كاب طليان بعلو دي غيرو خال ترغم كيهلو منتي ولا كاب حق اندابا تموركيسن سلاذ مصايو قومسب تقبيلو يدلو انا حق حايش بزحنا اوراجاتات فلاط ايكون سلاذ مالسي ابدي فولتو سابجكت بزح تغلص كلكا ترغم يبلون كابالو كغلصو يخوليو انا ግን ተተሐሳስባ ያዝገልጽ ደለኹ አተሐሳስባ ታይኽብል ደለ እቲ ናይ አውራጃ ሽም ዲው ናይ ወረዳ ሽም ዲው ወላ ናይ ገለዲ አስማት ዲው ምስቲ ናትና ሕግ እንዳባ ምስቲ ታሪኽ ናትና ሙሱ ስለይጋጮ ግድ ኮይኑ ሲ ብዙሕ አይተቃወምናዮን ብዘይገድስ ጥልያን ዲያጽዲቁዎ ወላ ቅድም ጥልያን ዲጽዲቁ ስለዚህ ሲ ደይተቃወምናሉ ምኽንያት ወይ ከዛ ዓገብናሉ ምኽንያት ሲ ካፕቲናትና ታሪኽ ካብቲ ሕግ እንዳባናትናስ አይረሓቀን ብዙሕ ምናልባት ከአ ልውስኽ ነገር እንተለዎ ከአ ቀደም ዝተረሰዐ ሕጁን ኩስኹሉ ኹልዮም ከም ካልኦት ቀቢላታት ዲዩ እንዳዳት ዲዩ ገለ መለዲ ንሕና አተና ንሕና ተሓወስና እንድሎ ግን ተመአቲ ተመልእኽቲ ክልተ የናተይ እቲ ታሪኻዊ ታሽሙ ተንፈላጣት ካል መዓልቲ ይዛረብሉ አነ ክዛረብ ደለደለኹ ግን ሓንቲ ዝኾነ ሽም ዝኾነ ታሽሙ ካብ ታሪኽ ናትካ ካብ ባህሊ ናትካ ካብ ሕግ እንዳባናትካ ደይወፀ እንተ ደኣ ኮይኑ ወላ ባዕዳውያን እንተ ጽደቁልካ ተቀበሎ ኢኻ ይኽብል ደሊ ኣነ ስለዚ ሕቶ ሽም ናይ አውራጃ ኸኣ ታሪኻውነት ኣለዎ ወላ መዓሲ ተባሂሉ ተደይበልና ትሽም ግን ገለ ታሪኻውነት ገለ ምስ ሕግ እንዳባ ዝተራኸበ ስለዝኾነ ብዙሕ ሰብ ኣይነፀጎን ወይ ኣይተጋጨወን ይብል ደለኹ እታ ካልአይቲ ድማ ሰባት ንሕና ተበዲልና ኢሎም ክመፁና እንከለውሲ እዚኣ ናይ አውራጃ እዚኣ ናይ ሃይማኖት ኣይግባእ እቲ ሕቶ ብሕቶ ሕቶ ናይ መሰል ኢልና ኢና ክንቅበሎ ዘለና ብኡ መጠንካ ኢና ክንዋሳእ ዘለና ይብል ደለኹ ስለ እቲ ዝርዝራቱ ግን ከመይ ገይሩ መፅዩ ድሕራይ ተበቲኑ 5 ነይሩ 7 ነይሩ ዝብል ግን እዚ ፓልቶክ ናትኩም ሕጂ ተዛሪብሉ ኸውን ይቆም ፈልጦ ሰባት ኣለው ክዛረብሉ ይኹልዮም ግን ዝኾነ ነገር ግን ናይ ዓዲ መንግስቲ ደምጾ ዲ ካል ሰብ ደምጾ ምስ ታሪኽ ደይጋጮ እንተኮይኑ ምስ ሕግ ዳባኻናትካ ባህልኻ ምስ ገለመለ ደይጋጮ እንተዳ ኮይኑ ብዙሕ ዓይነት ፀግን እዩ ማለት በከምዚያ ከዓጽዋ ይቀነለ ታንኪው ክቡር ጋሻና አኺያር ኣለኽዶ አኺያር ሶሪ አኺያር ተስፋ ሰላም አይተሐዘለይ አኺያር ደሓን ሬድ ኦፍ ገርክሎ ድሕሪ ተስፋ ሰላም ድሕሪ መልሲ ናይ ተስፋ ሰላም ማይክ ንአኺያር ጎን ተስፋ ሰላም اوكي يقنلنا دكتور ابراهيم سراج ናብ ሕቶይ ካኣቱ ዳርጋ ተናኺፎም ወይም ካብ ጎድ ፋዘራት ሒዞም ማለት እዩ እቲ ሕቶ ብሓቂ ከም ዝበልካዮ ተቃዋማይ ብዙሕ ነገር ሰሪሕ እዩ ጽቡቕ ነገር ሕማቕ ነገር እውን ሰሪሕ እዩ ምትእምማን ከም ዘጥፍእ ህዝቢ ነቲ ንስርዓት ኢሳያስ ክናዋሕ ንምግባር እውን ሰሪሕ እዩ እቲ ምስራሕ ብክልቲኡ ወገን ይሰሪሑ ከምቲ ዝበልካዮ ይሰርሐን ክበሃል ኣይከኣልኒ እቲ ስራሕ ግን ብወገን ይሰሪሑ እቲ እዚ ዓንቶይ ክትዝርዝሮ ፀናሕካ ዓመፅ ዝግበር ኣብ ኤርትራ ገልመለ
نخنناوح جيرنا إنا أب دنبة تقومه حجي عن نابت حتوي فتحي إلنا إحنا حتى تعلنا حجي مسجروا بالتسلام إنجلنجلنزي كأند زجد سنة فتحي وأب إيرترا حق خا سوي تقدمي خون زلوا أمو فتحي لنا أنا أبنت كنت وع كلنا بحبار زت أمرنا خند زبتاتنا نحو زبتاتن متأممان زس إن كايدان خيتسان إحنا إنا بحبار كت أمرنا زخلتنا أبنت قوام تسعن شو عتن يتكبر لنا بحبار كنت وع نخيل دو مخنياتو بزح نجارات زي ناي بهير ناي حيمانوت زبحال حيمانوتنا هاجر ننبيني حيمانوتنا يولكيو هاجر ناي كل يزبل نتصور مرجت يبلنا نبدأ بتقاومه إذا آخر نبلان خيل دو بتبعات إذا ناي بهير ناي جلز بحال أب عالم أزيو حدا جنيا زخون كابزن مئتين تسعة أب عالم ذلوا حجرات 25 وي 26 بفدرال تاش مزخدة كاب أنون إتن أزين معبول زخون فدرالاوي تاش مزلون بعلى أمريكا بل كندا خالي قريف كأتن 3-4 بعلي تاوي تاش مس إثيوبيا حويسكا هاجر زبتاتنا هذا فازلواي كم أو عينة مجد حزنا خلنا كم يجرنا إنا هزبي أبودني دو كنبلون خيل هزبنا كم استسرعت يلنجن نتقاوم كاي أمنوني هاجر كبتنا إلي إذا أمن زلوا بهايمانوتن بقالن سلازي كم زي أخن بالنخل دو قوام 9 شعبتني تكبر هايمانوتن هاجر ناي ولكي وهاجر ناي كلي كن بالنخل دو بتبعات إزاي أي حد اللي غني لي انتايلي دحات الدلو تنقدمي الدلو عن جزيه جديفه نحنا سي بتبعات سي قوام 9 شعبتن سي نعوي تكبر تغني بالنخل دو اتخالي جن أجمع بحنساب كنت أمامنا كالنان كنسرح كالنان اتخالي تتهزبسي تعشمو هاجر كتبتوني يخم تدلي يدبلنا يخبلني تحته بخلت تملس غير خم لسلو حانتي بجك ذاتي ساعة شو حاتن نمبر نايت ساعة شو حاتن حاجة من قصة تدي كوينوسي يتم قالوا سود لهم سي هاجر تبتوني يخم دلهم دبل أنا سبب بلا يسمعكم من الباب أب كبابي خاد اللو خم خبلو سمعي كاي تقول حزب إيرترا جنكم يبلن مثالي سقاط فلطون 10 ناي إيرترا حزب خونو أنا فلطون 3 خونو خالود فلطون 5 خونو نزل كلهم من تنحتهم بجاك هذا ناي 9 شعات سي تي خالق واقع عاد خاوم تستباتاتن وايهم دلهم نعاد خدبتن وايهم يبلنا ايو حزب إيرترا مبال جيغار رأياي جيغا تحاساسبا يدبلو قداماي ነገር አይተሓተተን ህዝቢ ምናልባቶም ኣብ ከባቢ ካደለው ሰባት ከምኡ ፈልጡ ኾኑ ወይ ከምኡ ስምዖን ይኸውን ስለዚ ንኩሉ ሰብ ከምኡ እዩ ክንብል ኣይንኽእልን ካልኣይ ከዓ ሕገ መንግስቲ ናይ 97 እንተኣ ተግቢሩሲ ንኩሉ ሕማምና የሕውየልና እዩ ድብል ከምኡ ኢልካ ክዝረብ ኣይከኣልን ምክንያቱ ሰብ ኣይተሓተተን ከምኡ እቲ ታሽሙ ከዓ ኣይተፈተነን ኣይተረኣየና እጅታይ ማለት ናይ 97 ሕማቂ ናይ 98 ጽቡቕ ማለት ደይኮንኩ ኣብኡ ከለኻ ግን እዚ ተሓሸይ ትኻሊ በታና ኢልካ ምዝራብ ብእንግሊዝ ጀነራላይዜሽን እዮም ዝብልዎ ጀነራላይዜሽን ማለት እንታይ ይባሃል ኣባጋብር ሕብር ከምኡ ዓይነት ኣዘራርባ እዩ ስለዚ ኣነ ቁርባባ ዕቃቤላትኒ ካልእ ኩላትናሲ ተቢዕና ናይ 97 ዶ ዝብል እንታይ ደሞ ትባዕ የድልዮ እዩ ናይ 97 ይግበር ናይ ኣይተግበርን ክትብል ወልሓንቲ ምትባዕ ድሓትት ነገር ኮይኮነን ይጠቕመና ዲ ኣይጠቕመና ኒልካ ምሕታት ጥራሕ ስለዚ 97 ጎደሎታት ኣለዎ ጽቡቕ ነገራት ከዓ ኣለዎ ጽቡቕ ናቱ እታ ዝዓበየ ሰባት ኣትሊስት ብሓንሳብ ኮይኖም ኮፍ ኢሎም ሲ ገለ ከስርሓና ድኽእል ካዝ ዓበየ ድኽመታት ናይ 97 ከዓ እቶም ሓንፀፅቱ ባዕሎም ዶክተር መንሽሙ ዶክተር በረኸት ካብቶም ጸሓፍቱ እዩ ሰለስተ ደቅ ዓበይቲ ጌጋታት ነይረናና ኣብ ናይ 97 ኢሉ ሓደ ጉዳይ ቋንቋ ጉዳይ መሬት ጉዳይ ኣህዛብ ወይ ከዓ ኤትኒሲቲ ናይ ኤርትራ እዘን ሰለስተ እዚአን ዓበይቲ ጌጋታት እየን ነይረን ኢሉ እሱ ባዕሉ ዶክተር በረኸት ዝበለን ማለት እዩ እዚአን ጌጋታት ነይረን ምስ ግዜ ግን ሕጂ ኣነ ተኣሪመለኒ እዘን ሰለስተ እዚአን ከዓ ኣትየን ክቕየር ኣለወን ኢሉ ነይሩ ስለዚህ ሲ እንታይ ማለት ትብዓትን ኣይኮነን
97 ክንቆም ድሕርዳ ጎደለታት ኣለዎ እቲ ጎደለታት ክረምና ይግድን እዩ ምክንያቱ እዘን ጎደሎቲአን ከዓ ተንዛዓበያ ተቦይ ዝገልጸን ኣብ ውሽጢ ገዛና በይንና ኮይንና ንዛረበለን ዘረባታት እየን ከዓ ዘን ሰለስተ ናሽቱ ከይመስላኻ ዓበይቲ እየን ነዚ ህዝቢ ኤርትራ ገጥ ኣቢለን ኣሲረንኦ ዘለዋ ንኸይሰርዕ ኣብ ውሽጢ ገዛና ንዕልለላ ስለዚ ናሽቱ ከይመስላኻ ማለት እየ ዓበይቲ እየን ስለዚ ብጥቕልሉ 97 ደግፎ ኢልካ ንኸይድብሉ ሰባት ይህሉ ፀገም የብለይን ካልኦት ሰባት ድብሉ ተዳለው ባዕሉ ተጻሓፊያ ናይታ ሕንጻትካ ዓበይቲ ሃጓፋት ኣለዋ እሞ እዘን ሃጓፋት እዚአን ይተኣረማ እንተደኣ ተባሂሉኻ ደይእረማሉ ምክንያት ወላ ሓንቲ የለን እቲ ተቃዋማይ ከዓ ኣብ ደገ ኮይኑ ተዘራሪቡ ማለት እዩ ኣብ ሓደ ከዕርገን ወይ ኣብ ሓደ ከርገአንሲ ይኽእል እዩ ስለዚ ብትብዓት 97 دستور ስለዝበልና ንሳማ ስለዘይበልና ኣይ ንሳማዓኒና ዝብል ኣዘራርባ ግን ቁሩብ ጀነራላይዝድ ኮይና ተሰሚዓትኒ ክረም ድሕር ኣለዎ ናይ 97 ድዩ ወላ ናይ 50 ወላ ናይ 52 ሕገ መንግስቲ ድዩ ክረም ክእል እዩ ፀገም ዘለዎ ይመስለንን እቲ ቀንድኮ ከምቲ ዝበልካዮ እቲ ምትእምማን ተሳኢኒ እምበር ይትረፍዶ ሓድሽ دستور ክጽሕፍ ምኽኣልና እንዶ እንታይ ደፀገማ መብዛሕትኡ دستور ተጻሒፉ ዘሎ 80 ከሚቲ ኣብ ናይ ኤርትራ ዘሎ دستور እኮ ኣብ ሙሉ ዓለም ዘሎ ኣብ ሙሉ ዓለም ተጻሒፉ دستور ወላ ሓንቲ ታሽሚጉ ልንኮ ከምዛ ዓቢ ነገር ዓቢ ጉዳይ ኮነ ምናልባት ባዕለ ጀነራላይዝ ናበርኩ ዳ ናይ ጀነራላይዝ ይዛራረብ ከይህሉ እምበር ዳርጋ ናይ መብዛሕትኡ ዓዲ ሕገ መንግስቲ ዝበዝሕ ፓርቲናቱ ሲ ካብ ካልእ ከምፂኻ ኸፍ ተብሎ ንምሳሌ ናይ ኤርትራ ናይ ፈረንሳ መሊ ኣለዎ ካብ ፈረንሳ ዝተወሰደ ካብ ጣልያን ተወሰደ ስለዚ እንታይ ማለት እዩ ሲ 7 ያ ትሕብረና ሳደ ትሕብረና ኢልካሲ ብኸምኡ ምዝራብ ኣይከኣልን ተዳ ጎደሎታት ኣለዋ እቲ ጎደሎታት ናታ ክእረም ይዘለዎ ተንጎደሎ ከዓ ዓበይቲ ጎደሎታት እየን ንኣሽቲ ኮነትን ዛብዕፁ ገዛ ንዛረበላ ዝብለን ዘለኹ ከዓ እሰን እየን በዚያ ከዓ ኣፅዋ ይኸኒለ اوكي ثانك يو اخيار على خدو اخيار اوكي جو سمع له تسمعون له اوكي سلام ولكلاتكم وسلام برتقاشانا دكتور سراج انا والله حتوتات يمكن حتى يكون كومنت المهم نري خبيبل دكتور خلتنا نقرا العيل كان يركا سلسته بخنبل HRM زي Human Resource Management plus Leadership دحرايك أنا جندر كالعيل كان يركا أفتنا يتا Leadership من أبنت حجاب حبرة السب انترئينا وأبزي كومنت خطبا وخط الرمن يعني نات كفيل دس لزخانة أفتنا يتا Leadership انترئينا خل جزية 5 بزناي عندي Western countries نري أزل لنا Big 5 خل جزية السوس عاري نقفيتاتات انتقلوا ونحن افتح حبرتنا نترينا نابنت خم اجراريان سوسايتي ويك خمس كاستمر لوس ناتنا زل خمان تقريبا كاريزما 5 زبيك 5 زبل نعوز تمساسالي يعني حاده ليدرشيب كواليتي سنات بخم ايزم الزن ولا انت زي قبلنا يعني من ابنت حيالي كمزي يزمثل كمزي نبل وكل جزيه قال انستي تاخن تخم جزيد يعني ود تبعتها يزخون مالتيو ويك أسبوت نبل والسبعي دحراي كلا أيتنا بقدماني ولا في ليدرشيب كمان تصوم كله نقبلنا نحن حجزة لينا خنرون كلنا مستكونات ودي قلنا زلوا مستبصة ورزنا بري كل جزية 5 عينتنا سيرفانت ليدرشيب نقبلنا نفس قديفو نتزبي فلما حتى هزبت ألف هزبي زرقي خابوش تهزب زمت وزيادة خاني أب حليوت أفتهز بزلو نابنت أب مجمر يسل زلنا 5 عين زا مسل عينتي زاد لينا إن يعني نزاربني إن قدم خينقن كأخمزة ترخيبة زلة ترخيبة الله بقى أبزن تاي كومنت صبوق تردي كان من تلخاي كاتد ما أفتناي من شو من تمتينا بناي دقا نستيو كل جزية تتبابعي سمعك يزخل أي جزية خسمعك خمول قبل وصبوقي فعلا جن حنت نجر الله كل جزية زيا
نهجدف دق أنستي تطوع بيلهم ما لو زي أنا خل جزء كم كومنت حتى نيجاتيف يريا نمنتاي التناي تقول لتنا يتحبر تسبسي كم ز أندر استميت نقبر زلنا خي نسمع عننا أنا مخنياتو تي حبر تسب نجزاء سخمير يعني تناتن أبركتو خميجير يمزنو كميجير ريكوجنايز يقبرو انت عين من شميه بو فالي هبو مخنياتو كم زبركتا زي ولا تناي دقنا يتميدا تراي زارف سبنبر كافت ميدا ندق كابو خمان زل عليه خاب جزاك كلاتنا نريو نسمعيو كلنا قدم حجن حاده خنص زي خالي دن ولا صريحا كمان ابتفلالي هجرات سدرز عليا يعني بتفلالي مقدي نزح حبره سب كاب انا بيلنا بنت كلت 5 أربعة 4 اجر زلو كلت اجر ممكن التخالب من شو بنت خنت تخلت اجر السنين وانا ريت قالني برضو حدهم ان رأى لنا جن الزبك هذا عينت كستاي كي تجبرلو كل جزية كم زي ناتنا متبع عيدا ليين كم دخومات دكتور أخيار كم حنت زي أبركتي الرئي بقى خميتر يزي انت تبلني تصبقني سمعنا دكتور أخيار حاونا دكتور إبراهيم حنت حتو بيستقع عليه حنت حتو تقبلي لنا مو حنت يتحدث حين من سينا وخي نمبر وماري نوح ينبر حنت حتى وجن ريوزي حوا تحتوب على ان الدكتور ترد اودي تردون نو دحن بزتقع على بتان اخ ترداك غيرك ولا شارك انا ودي يلا بحجي لا لو ودي نو تحتو نني تحتو تقينو الدكتور او تردي يا تردي كله الله يسلمك الله يسلمك إذا حانتي تاعت بالدلا بزعبا ليدرشيب كما تسون كلوت بلالا اتي كواليتي ناي بقعات ناي ليدر ولا اوصا يدلون اتي ويسترن وورلد دبلويكا معراب زبلون اب هاجرنا نسي دارغا حدا عينت يو تنحمش دشدشته كواليتي اب عبدنا مثالي غوبس خوون الله حيال خوون الله نبل ابتقا هو لزي انت مساسالا عينيات بالدلا ስለዚህ ሕቶ ይኮነትን ኮሜንት ያ او حقخي يسامعت بل ابانتا افليتي لا ብዙሕ ግዜ ግን ኣብ ዓድና መራሒት ክትብል ኮለኻስ ጓለ ንስተይቲ ኣይተኣቱንያ ኣብቲ ናይ መሪሕነት ያ ኢላ ወዚ ኣውን ሕቶ ይኮነትን ኮሜንት ያ وحقا صاح جاياتوتن زمدلو ግን ክትኣትለዋ مساس عيبا ቁፅር ክልተ ዝሓተተታ ሰዓት ሕቶ ኣብታል ዓለዊት እንታይ ኢላ ነይራ እዚ ሊደርሺፕ ሰርቫንት ሊደርሺፕ ዝበሃል ሳስ ኣገልጋይ ምዃን ናይቲ تمرح دلها سب دبل حق ابي ارتراب سوراون دارغا قومتا تراي مراي تخالي تحطونا تا كنتا تبل ندك نسيت كتتابع ريكاي ግን ደገፍትናይ ስርዓት ትግደፍሲ ደቅ ንስትዮ ይኻትብል ስለዚህ እዚ ኔጌቲቭ ዶ ይመስልን ከምዚ ሕማቃትየን ወይ ከዓ ታሽሜን ኣይስምዕን ዶ ትብል ደላ ካለ ኣብ መንጎ ኢላ ደቅ ንስትዮ ተዛዓበየ ሓላፍነት ከም ዝወሰዳ ኣብ ኤርትራ ትብል ደላ በታ ጽበት ክጅምር በታ ፖዚቲቭ ኤርትራውያን ደቅ ንስትዮ ናይ ታሪክ ንግደፎ ኣየርከብናሉ ንበሎ ንሕና ዘርከብናላኳ ኣብዛ ዓግር ግባል ካብ 1975 ዓመተ ምህረት ጀሚራ ክሳብ ዛ እዚኣ ንሙሉ ቤተሰብ ሒዞንኦ ዘለዋ ደቅ ንስትዮ ንሰውራ ዝህባ ደቅ ንስትዮ اوكي انا مبالكو كاب 1975 كساب زلنايو غزي نزمصا يفلطن انت زمرو صنسي 4 وداد دخم بكا ولا كل توالد انت تبلني لا لا تنسلس توالد غبورون حدا ود طراي هابونو مبالكو نتود صليه يكونكن ود سلدي فري كونه اب ايرتراغن حانتي كندش مخانا رئيناينينا بيتساتن بعلو من بيتسد دلعالو سريحن دي فلتا داسب شكاليت كويدن دي فلتا شجر مسموصا جن وصين سعوديان عدد اليان دين جلدين كيدن شكالتي كوينن كالا عينت سراح سريحن زعبيه سراحن زناسن سريحن نسدرا عنجيلن نخالص تاشمونا عنجيلن سلازي ابزي يبلين تقاومو نعو خا دك انستيونا كغبرا دخلاين تبدلو سلازي
أنا دك أنستيو قبل كله بتي بوزيتيف يدري أدلله بتي تصبغ بني أنا زركب كله عبد ما يقدر أخوان تبليا بتاقل أيتي دقفتنا حزب أو جنبار دك أنستيو قبل كله بزح جزء دك أنستيو مالتي عديتاتنا مالتي عديتات بزح جزء بايزوي أبكال تنتنا خينات تنبر دك أنستيو أبرسن تفعل عليه بوكس سالون سبعي حنت بوكس يا دلاتو ناي مردي حجي دك أنستيونا بزح بفلاي ناي إيرترا بحافشة كالتشر قال نستيتي تحققوا في مبر أيتبتنا كانيا سلازي زخوانه نجار نحرد عمتي خالا عم جمريا بناي يد بناي حافته عيني قلطيفا ناي مقبال لمدلوا السوقا اتي ባህልናትና ዘገደደዩ ምክንያቱ መብዛሕትኦም ደቂ ኣንስትዮና ኣቦን ተሎ ምስአን ሓወን ምስአን እንድሕርዳ ኣሎ ይቀስና ብውሽጠን ባህብለን ወይ ከዓ ታሽ ሙስልማን ምክንያቱ እንታይ ድብል እምነት ኣለወን ኣቦን ሓውን ኣብ ኤርትራ ሕቆ ጓል ኣንስተይቲ ኢለን ስለ ዝኣምና ንሕና ከዓ ኣደ ሓፍትን ተላትና ከምዘይ ንጠምኸ አንፈልጥ ስለዚ እቲ ናይ ህዝባዊ ግንባር ደገፍቲ ብዙሓት ደቂ ኣንስትዮን ማለተይ እሱ ባህልናትና ናይ ኤርትራ ዘምጽኦ ባህሊ ተፈጥሮውን እዩ ብሕቶ ኣይፋጥጣኻኔን ተበዲለን ተዳይልካየን ነቲ በደልናትካ ከቃልላልካ ኢለኔን ዝቕበላ ስለዚ ናይ ህዝባዊ ግንባር ደገፍቲን ክብል ከለኹ ኣነ መብዛሕተን ነይረን እየ ዝብል ዘለኹ ሰኣን ምፍላጠን በቲ ናይ ኣደ بخبد عينت ترائين بتزنبر أنا عدنا باهلي مس أبوخان حاو كانت أوتيلو ملكا تاشميس معك هذا بالبو تبجيسن ولا نزل سرعات زون دقيفونه دين كتر سعدي بالكدمة كدقفوه قلوكا زي سرعات زونكو تصبغ زنبر له ساعات كون يري سلازي أبت تصبغ زنبر له ساعات كدقفوه قلوها خاكو سخاها ترسعيه بالكل لكن سيح معاصل زغناي كون دقيفونه أبتي تصبغ زنبورلو تي سرعة لازم سي بخلتي ترى أنا جن بتي أفرايناتو بتزعبه جنناتو رئي إمبر بتي كابانا ينساين دبل مية بالليل ولا تي بهلناتنا حد جزء نودي زيادة ذهبي خوه يغني له. Thank you دكتور سمع عند هذا الله كبرات عواد ما يكتر بشكم أبريغا زلها نوح الله تقولك مايك ناتك نوح يا الله سمع الله هو سمع الله بليز دكتور رئيتو زي بلان كلتا سلست حطوتو ساخ زي بلان حنت حطو نصرتن تقريبكم لي صبوق يبلالو ريغان دحزنا دلوانا كالايتي سالسيت حطو خنا قرب سلن خل صبوق يمو بليز كمان دا غبرنا نخي اوكي سمع الله خلنا ثانك يو دكتور اوكي ناتي حتو يا جناب دي حنزي تاشو ديسايد غير الله مالتي اد انتي حت دلي بزعبا ناي لولاونتي مالتي سيارجا ناي لولاونت ኤርትራሲ ኢሳያስ ይሸጣሎ ለላውነትና ይሸጣሎ ገለድብል ኣብ መብዛሕትና ሻቁለት ፈጢሩ ዘሎ እዩ ማለት እዩ ዋላ አንተ ወይ ካታ እስካነር ከም ዝናይ አንድነዶ ወይ ሓንሳብ ተጸንሑ ካና ትግራይ ትግርኛ ክገብራይ ገለምታት ዓይነት ኮማናንት ኻያነር ማለት እዩ ሕጂ ኣነ ደሉ ዘለኹ ግን ስልጣን ኣለዎ ዲ ኢሳያስ ነዚያ ሉላዊ ድኾነት ሃገር ኣብ ናይ ዩናይትድ ኔሽን ተመዝጊባ ደለ ሃገርሲ ባሕር ስልጣን ዘለዎ ተደለዩ ክሕውሳ ተደለዩ ክዓጽዋሲ ስልጣን ኣለዎ ዲ ወይ ኮሙ ዝገበረ ሃገር አላደ ወይ ኮሙ ዝገበረ መራሕሲ በአብነት ከተምጻልና ተኩልዶ ወይ ብዙሕ ፍልጦት ሃሊካው ማለት ምክንያቱ ሞር ነቲ ናብቲ ቀንዲ እንታይ ዝባሃል ናብቲ ቀንዲ ምክንያት እንድንኸይድ ኣብ ኮሙ ዓይነት ሞር ሰብ ሻቁለት ፈጢሩ ዘሎስ ስለዘሎሲ ኣብዚ ጉዳይ እዚ ስልጣን ኣለዎ ዲ ኢሳያስ ሓደ መራሒ ናይ ሃገር ብዘይ ቡናቱ ዋኒን ሃገር ክሕውሳን ክዓጽዋንሲ ስልጣን ኣለዎ ዲ ነዚኣ ክብል ደልየ ታንክ ዩ غني اللي انتاي لحت الدلو تزاريبكا نيركاسي من اي لولاونت تزاريبكا ناي تغريني تزاريبكا سلازي سياسي حوسناي مس ኢትዮጵያ ዶ ምስ ገለ ድብል ሲ ሰባት ሻቅሎት ኣለዎም ስለዚ ሲ ኣብዚ ሰዓት እዚ ድኾነ መራሒ ከም ድሌቱን ሓደ ዓድስ ምስተሓንተ ዓዲ ክሕውሳ ይኽእል ድዩ ኣብ ዩናይትድ ኔሽን ተመዝገበት ዓዲ ይድብል ዘሎ ብክልተ ሸነኽ ክንሪያ ሓደ ኣብ ዩናይትድ ኔሽን ዝተመዝገበት ዓዲ
ሓደ ፕሬሲደንት ደስ ለዝበሎ ጥራይ አልዕላ ቢሉ ምስተሓንቲ ዓዲ ኣይሕውሳን ከምኡ ከም ዘይኮነ ኩላትና ኢና ንፈልጥ ግን ነቲ ነታ ሃገር ከብላ ዝኽእል ነገራት ግን ክሰብሮ ክእል እዩ ከምዚ ኢሳያስ ዝገብሮ ዘሎ ህዝብና ከምዚ ስደት እንተደኣ ገይሩ ህዝብና ተስፋ ከም ገይሩ ህዝብና ካብ ጎረባበት ትክኦ ጀሚሩ ምስ ግዜ እንድሕር ደኣ እቲ ህዝቢ ተዳኺሙ ንደገ እንድሕር ደኣ ወፅዩ ኦኬ እቲ ልኡላውነት ንብሎ ዘለና ንሕና ልኡላውነት ክንብል ከለና እኮ ንኤርትራ ናትና ኮይና ግን ታሪክና ዘየጥፍአት ኤርትራ ማለት እዩ ታሪክና ዘጥፍአት ኤርትራ እንተደኣ ኮይና ግን ወላ ከምዘ ዘላቶ ኤርትራ እንተደኣ ኮይና እውን ልኡላውነትና ተተንኪፉ እዩ ግን ኣይኮነት ምስ ኢትዮጵያ ክትሕወስ ስለዚ ልኡላውነት ማለት ምስ ኢትዮጵያ ጥራይ ሓዊስና ማለት ኣይኮነን ኢሳያስ ከምዚ ሕጂ ታሪክና ጥፍእዎ ዘሎ ከማን ልኡላውነትና ጥፍእ እየ ዝብሎ ኣነ ምክንያቱ ታሪክ ባዕሉ ሕጊ እንዳባ ኩሉ እዚ ልኡላውነት እዩ ስለዚ ሰባት ኣዳኺሙ ንስደት ናኸደ ሰብ ናተዳኸመ ከይዱ ከምዚ ዝበልኩኻ መንነቱ እናጥፍአ ይኸይድ እቲ ናይ ምሕዋስ ዶ ናይ ገለነ ንብሎ ዝተፈላለየ መልክዓት እዩ ክሕዝ ዝኽእል ሓደ ከምዚ ዘለዎ እንተደኣ ቀፂሉ ህዝቢ ኤርትራ እናተዳኸመ እንድሕር ደኣ ከይዱ እሞ ካልኦት ሰባት እናመፁ እንተደኣ መፅዮም እቶም መንነት ቅሉላውን ዘለዎም ካብ ዘሎም እናበዝሐ እንተደኣ መፅዮም ምናልባት ድሕሪ 5 ዓመት እኮ ሪፈረንደም እውን እኮ ክለካ ክእል እዩ ስለዚ ከምኡ ይግበር እዩ ማለት ዘይኮነ ሰይ ድሕሪ 5-6 ዓመት ሪፈረንደም ኮይኑ እውን ክመፅእ ክእል እዩ ኣብቲ ሰዓት እቲ ህዝቢ እንተስተዳሂሉ እንተስፈሪሑ ወይ ከዓ ንእሽተይ ረብሓታት ዛ ባኒ ዝብላ ነበርኩ ካብ ኢትዮጵያ ክትመፆ ምስ ረኣየ ስራሕ ምስ ረኸበ ሕራኢሉ ክዕወዝ ክእል እዩ ወይ ከዓ ኮንፌደሬሽን ተባሂሉ ከማን ንዓና ዘይርብሕ ልኡላውነትና ደፍርስ ኮንፌደሬሽን እውን ይገበር ክበሃል ይከኣል እዩ ፌደሬሽን እውን ይገበር ክበሃል ይከኣል እዩ ስለዚ ነቲ ህዝቢ ምስ ኣዳኸምካዮ ኣብ ኮርነር ምስ ኣቐመጥካዮ ማለት እዩ ኣብ ፀቢብ ዓንኬል ምስ ኣተኻዮ ፀቂጥካ ድሕሪኡ ንዓ ድምፂ ሃብ ተይልካዮ እቲ ኢሳያስ ዝደለዮ ንዕኡ ድምፂ ክህብ ክእል እዩ ከምኡ ክብል ከሎ ከዓ ናይ ደገ ሃገራት ክሕግዝኦ ስለ ዝኾና ስለዚ በዚ ዓይኒ እዚ ክትሪኣ ዘለካ እምበር ኢሳያስ ከይፍ ተሂብዎ ሲሓፍ ኣቢሉ ንኤርትራ ፅባሕ ትግራይ ትግርኝ ይገብራ ወይ ታሽ ይገብራ ማለት ሓደ ብባህልን ሕጊ እንዳባን ታሪክን ብምጥፋእ ረኣያ እታ ካልአይቲ ከዓ ከምዚ እናተዳኸምና እንተደኣ ከይድና ዝተፈላለየ ሽጣራታት ከምዚ ዝበልኩኻ አንድነት ኢልካ ድዩ ወላ ፌደሬሽን ኢልካ ድዩ ኮንፌደሬሽን ኢልካ ድዩ ወላ ካልእ ኣስማት ኢልካ ድዩ ወላ ኮንቲነንት ፌደሬሽንን ከይበልካ አንድነት ከይበልካ እውን ንሕና ቶታሊ ኣብ ትሕቲ ኢትዮጵያ ፅግዕተኛ ኮይና እንተደኣ ነቢርና እውን ልኡላውነትና ተተንኪፉ ማለት እዩ ወላ ንፎርማ ሃገር ኣላትና እንተበልና ስለዚ ብኸምኡ ዓይኒ እንተረኣኻዮ ፅቡቅ ኮይኑ ስምዓኒ ኣነለ Thank you, Gashana. Go on. Yeah, okay, thank you. يعني خاطر تعشموا قلنا كف أركوا خاطر سلام وبمولكم حواتنا حاتن دك مسفين دك تبعتي thank you كدكتور إبراهيم حتى حتى تموني أنت يا دكتور إبراهيم لسه ياب دتفعل عليه وان كنت رخينا لنا تناتي حتى أنا ما الوقت كأدم تجبركم كيل قلت في لك حتى إزي عملت زد لايف تحي كاب هجرف دقعزة أوراد والله أبدأ لنا يبطل 4-5 شري أبدأ ترى بتفعل عليه متقرنا فاتله حج نزين متصبع إزي كم عملت عبد بزح عدتات ونجبر له سبك كاب كتومو أمباسادر تخط أرادي كمان نتي سرعة إسياسة وقط مرخل ككبوتو أبوتو دلو تم دليت فتحي أب حدا علامها اليوم كينو كلاتهم نناتهم وكيل فتيرهم تتصوص إذا خميتري أوزي نمارات بعد جرمان تجمير نمارات معي يتين كافتي EDF رومونا لخمس لني أبتو جروب EDF رومونا لخمس لن كم ديسكاس جبرو ليموني إذن مفترس انتهي حسابات على كم خناتو زي ترير لخاب باستوك حجي درجة 3 ميسبتلي قال لكم لو تقنافتوا لهم
عم شو ريد لك اللق سبان عم ترنفان يلو نموني زي نخدبر كمي رئيتو لك ثم دليت فتحسي عكندي تولدو تطرنف تلك أبين يا خطرنف يبلو خمو عب سلاس هاري مع بعسرة دلوا من قصة أصلا تاب تطرنف عبد دلوم عم باسادر فتيرهم بقو من قد خاني ككاب عدم وكيل تتفطرسي تجادلو مو ناوخ مايك ثانك يو كا يعني اللي انت ايد حات الدلو حادثي كلهم اابكو تموم كوميتي وصيوم سي ناتاتهم توكالي انت زوصو مو اب كل عالم دلو خا توكالي سديدو دحريو حمتي نايمول عالم وكيل مخانه نيرا دحريهم غيركاس محاشة نيرو انت زيلو ابزن دلوا ودبات 20 30 40 50 سبعات المتاوسي اصقامي كمي مسلكا يدبل دلو قدمي هذا بلاغ انتاي نيرو اودادبا ناي تقاومتسي كاب ناي حزباو غنبار ወይ ካ ካብ ናይ ህግደፍ ይገዕዝ ይሉ አነ ዕቃበታት ኣለኒ ንደላይ ፍትሒ ምስ ኢሳያስ አዋዳዲሩ ድዛረብ ሰብ እንድሕር ዳአሎ ኮይኑ አነ ክብት ብለኒያ ንኽቀበላ እዚኣ እንታይ ይብልዋ መሲልካ አዕራብ ጀልድ ዛት ብልዋ ጀልድ ዛት ማለት ዓርሰ ሙቃዕ ዓርሰ ምቅፃዕ ወይ ከዓ ባዕለ ምቅፃዕ ባዕለ ሙቃዕ ብልዋ እዚኣ እንታይ ማለት እዩ ንነብስኻስ ባዕልኻ ታሽሙ ትገብራ ጭጉራፍ ጌርካስ ትጭጉሩፋ ሕጂሲ እንታይ ጌራትካ ነዛ ነብስኻ ትጭጉሩፋ ደለኻ كل جزء كاب إسياس تجدد نا تقاومتي كم نا إسياس يقبرو كم زي يقبرو كم نا إسياس عيشون كم تبل نحر داخون كذا نتيجة على أي الكلام متكايد دلها كبايت نفع كبايت حيش كوا خاطب له دلها مالتي زيا ناي تقعد على بحري كونتن وي ناي تقعد على بحري كونتن لذي لنفسها ناجو عرفك نتيجة تقاومي نتيجة تقاومي على أي تبل له دلها مسؤول ترى معراري خايو نتنفسها ويحر حد زي خاطر تحكي انت اري خايو نتصلعها شعري تقلنيها حتى نجرك اذكرك اميدا انتايبلو نيرو مسيلكا نتصلع يدبلو منغس اثيوبيا اندم صلع دبلو نيرو ما ساعات زي اتي يم دبلو نيرو اتا كمان ايبلو نيم نيرو دك نسيت حتاتين مالتي يكون كل مع انه قالن ستيتن ود تبعتاين نعي ذا سيم بوتا يدلو جن بتحساسبا نايتو مابتي شو دنبورو سبات ابتي سورا دنبورو نتي ننا ኢትዮጵያ መንግስቲ አቃሊሎም አፍኪሶም ዝዛረቦ ነይሮም ድገልጽዎ ነይሮም ናይ በሐቅ ግን ምናልባት ክንደይ ጽቡቅ ዝሰርሖ ነገር ይነብር ደርጊ ወይ ካት ናይ ኢትዮጵያ መንግስቲ ለምሳሌ ሙሉ ህዝብ ኤርትራ ድርቂ ክህልዎን ከሎ መንግስቱ ኃይለ ማርያም ዘሐቅ ዘረባይ ድንገሪ በአየርን በሄሊኮፕተርን መግቢ መጾ ነይሩን ህዝብ ኤርትራ ኦኬ ህዝባው ይወቅ ስምዒ ካትፈልጥ ደር ንምንታይ አይብሉን አለፈ ከምዛ አነ ተዛረቦሊ ኢኻ ኣብ ቃልሲ ምጸላይኻ እናተፋጠጥካን ከለኻ ግን ጸላእናተይስን ህዝብናተይ በአየር ገይሩ መግቢ የብልዖም ኢልካ ተዛረብ ተዳለኻ ሆንካ ነቶም ቃለስትናትካ ኢኻ ሞራል ትخلኦም ደለኻ ስለዚ ኣብዞም ደለይት ፍትሕ ንበሃልካ እንታይ ኣሎ ብጅቁራፍ ጌርካ ነብስኻ ብጅቁራፍ ኣሎ እዚኣ ኣና አይሳ ማዓላኔ ትሕቲ ጸላይኻ ጌርካ ክትሪኦ ነቲ ተቃላሳይ ኣይግባእን ወላ ናይ ኣብ ኣወዳድ ቡዲ ኣብ ገለዲ ወላ ትሕቲቲ ጸላኤ ትብሎ ይኹን ስለዚ ትሕቲ ጌርካ ክትሪኦ ኣይግባእን ተዘይሎ ነፍሰ ስዕረት ይዝበሃል እሳ ኣብ ኣጠጦ ከብላ እታ ካልአይቲ ሕቶ ግን ሰባት በብታሽሙ ደይጥርነፍ بب ختمون كمزن يلكا اوكي تفتيني يو مثالي اب قدم حجي اب جرمن ديو كالبوتاتي تفتين اندي اي سرحتن لمنتاي كم دي سرحت توم بفتنوا سبات سوم كغلصو اليوم لمنتاي كم دي سرح كابنا عيت حتني معهم تحديد كاين زياده نغروها لمنتاي كم دي سرحت كاليت مثالي اب جنيفاون اب مጨረሻ መግለጽ ሰማዕናዮ በጀካ ሰለስተ ከተማታት ካልኦት ታሽሙናተና ያምጻን ስለዚ ተሕቶቲኣ ነቶም ዝፈተኑዋ ንዑ እሶም ክሕተቱለዎም ባህላዬ ንምንታይ አይ ሰርሐትን
ስለዚህ እሶም እዮም ዝኽእሉ ንምንታይ ከም ዘይሰርሐ بعابي جن ببختماتات موداب والحنت حماد يكون خون خيري جن أبقى لي كتما باش حد قمتو سبات علو أو كالي كتما من البات بز حد قمتو سبات علو أبقى لي بوتاتات مثالي السودان دي ويا إثيوبيا معسكرات دي ويا بلدي نزيهم قبل من تأخذ كلهم سأزي أنا أفلت إن يكون تكنيك ديفولت أنا قريب الليل جن توم زفتنوا ثلاث أربعة جروبات فتينهم مالو سلازي نمنتاي كم داي سرحت السوم نحرد أنا جيرو مخا كم يجيرا خمت محايش كابوم زيادة كتركت خيلي خا سغان قليل كاني أبقله مسأتهم أبال الله خا ممبر الله خايل كاني أي فلت كنا منتاي أنا أي داي اللغوي مثلاً نعمل anyway جن نظام زفتنوا نمنتاي كم زي تعودت نعوم نحرد حاتيت كايو السوم أبايتا بصور حلوس لدخولو زبالة ملسي زلوهم ساتهم كوينا مسمعني نعم تدع حاتيتنا يا كلاتنا صبغ ملس نركب نخون يغني لي تانكيو غاشانا سمع له ازماري نو شمكات كير دلغا حاجي ويصغم غوتنا الله غدا ازماري نو دعان كلته سبات الله قدنا انا حدنتنا زبلكم نسخه انا ديت فلالخ غوتنا الله غدا غوتنا ناي غوتنا يا اجريغا اجريغا ناي غوتنا غوتنا غون اوكي عراي مصافو صنعا نبل حيل منسك كديب اوكي يا ثانك يو عنتوي صبق مليس قال لي دكتور ابراهيم عجيبه بس انا عنتوي ابزانا قال ايتي ملس حطيك مصانه عنتوي حتيتني رح جخال اي زمت زلو ምናልባት ታዳ ሐሰብኳ ገዲፈ ኣብ እግር መንገድ ሃገለ ስለ ዝበልካ አቡ እንተመርኪሰ ሓተ ካደለ ማለት እዩ ብፍላይ ኣብዝናይ ሰባት ሲ ማዓአቶም እንተ ብውልቂ እንተ በሃይማኖት እንተ ኣብቲ ዝርከብሉ አውራጃ ዝኾነ በሰላኽ ህልዎ ምኽሪ ጉድለት ክህልዎ ምኽሪ ስለዚ ነዞም ከምኡ ዝብሉ ናቶም ስለ ዝገለጹ ኣይንቃወሞም ማለት نرد علهم ምናልባት كم عينت አዛራራት ዛሬ ካሪርካ which is بقال መልክዓ حقيو ውልቀሰብ ተደይ ጭቆና በኤርትራ ውልቀሰብ ተደይ ውጻ ሀገር ኣብ ከምዝ ደረጃው ናይ ወደቀትን ካብ ውልቀሰብ ይጅምርት ነገር ውድቀት ክንሪዮ ኸለና ኣብ ሕቶይ ከኣቱ ግን ሓደ ግዜ ግን ምናልባት እትናቶም ጥራይ ዘይኮነ እዙን ካብ ዓቕምን ካብ ፍሉጦን ጉድለት ኮይኑ ይስማዓኒ ምናልባት ታንቶይ ዝብልና ንርእሱ ቲ ምሕደራ ዲ ሊደርሺፕ ዲ ትገለሊ ዝብልና ይኸውን ይኽእል እዩ ዓቕምታት ክጎድል ከሎ ቁርብ ጽግም ይኽእል እዩ መጽናዕቲ ኣብ ዘይ ተገብረሉ ዝኾነ መርትዖ ኣብ ዘይ ተቕርበሉ ኣትዮም ምናልባት ነትናቶም ወጽዓ ኣብ ክንናብቲ ሓደ ወጻዒ ከዝብልዎ ዝፍትኑ ናብ ካልእ ዘዝርዎ ሰባት ሁን ኣለዉ ተቃለስቲ ወደለይት ፍትሒ ማለት እዮም نابنت قد مخلطة سومن حدا بزيجازا زكاة عنا زنبرة نزل سرعات الدواء بلومو زلو تولدوا حماسينيم سبل مدمدم تاز بس حسابات علو كم عينت حجي أبز حجي ناي أوراجهم تسجل ما يكونوا بقول زلو بتحدث طريقه الله in fact ناي كال أوراجا وينو من البات أب حق زيت مسرته مصنعته ديت جبرلو بزعلة زي خمسة تجيروس زي عينت وسعي ترخيبه زي بحالله مخ أب قال خمسة زرب كله I think إذا كنرد الله مع النايل كاد حلة فايكون مالسي وضع خاص تفلته أنا حجي خابت خبابيه وضع فلته لازم توضع كوخك على صالحه أبغون متقال استويله قال سبت قرارات لازم ترى كم وزقبر سمعت الله بنصاروتي ساتون كم زبلوها معتن حزب زساقيوها بدرجه اختريو خلخ ولا بتبيت صحفه بريزيدنت وستمدبو ناتهم تولادو دلوهم قالو حجي زيتات كتريو خلخ نزس بخميك نحلفو نخيل كوين سمعك ابزيتات قرب صقم الله مصنعت زي تغبرلو زربا زسي ولا نقل سباتون كيموصي زغبر نو بخيموصي زغبر
እንታይ ሕጂ እቲ ዝዛረበሉ ዘሎ ኸዓነ እቲ ኣብ ውሽጢ ገዛና ንዛረበሉ ብርግፅ ክወፅእ ስለ ዘለዎ እያ ንዛረብ ዘለኹ እዚ እውን ሕማም ክኾነካ እዩ ሓደ ግዜ እንኳ ኢሉ ካልኦት ሓደሽቲ ክመፁስ እስኻ ከማን ንምንታይ እየ ዝቃለስ ዘሎ ኢልካ ንነብስኻ ክትፍትሽ ከማን ዝገብረካ እዩ እንታይ እየ ዝገብር ዘለኹ ምስ ዘይፈልጡለ እየ ዝቃለስ ዘለኹ ትብለሉ ሰዓታት እውን ኣፃልካ እሞ ኣብዚ ከምዚ ብኸመይ ክሕለፍ ዘለዎ ኮይኑ ስማዓካ እንታይ ዓይነት ኣፍልጦ ትበና ንኩላህና ቴንክ ዩ የቐኒየለይ يغني حانت حتى يا جن كل التملك إذا لو تا قداميتي انتاي يقول دلو سبات أجمعتهم كقربو مسلومي يرداني يقول دلو هاي ما نتاو مسل دي أو رجاو مسل دي قبيلة ودي وتبر من ترى تبديلهم خبلت صبوي أبو تأجمع بالله حدا زي كنت تبديله كقولون كله تطلع بيلهم سي نتي بدالاي ናይ ሓደ ኣውራጃዊ ናይ ሓደ ሃይማኖት ገይሮም ይቅርብዎም ሞ ብመጽናዕቲ ዘይተደገፈ ከዓ ታሽሙ ዘይብሉ መርትዖ ዘይብሉ ከምኡ ክብሉ ከለዉ ሲ ነዚስ ከመይ ጌርና ክንኣልዮ ይግባአና ሓደ ግዜ ከማን ይመጻካሲ ባር እንታይ ኣምሲላ ኣነ ቃለስ ኣብ ምባል የብፅሓካ ይብል ዘሎ ብክልተ መልክዕ እያ حانتي بتقلل دبل زربا زيوم أوراجا زيوم عاليت زيوم تاشميل كام الزراب كم تقول كايو أبوش تجزخا كوينو تدي كوينو أبدأ تزاربولو تداخون كام مرتع قرب كم قرب زبالة لو نجارات كمت سلزغل صباح يكونن حق زون يكونن جنكا ميتخا تشريسو يلا نيل كاه تزاربولو غاي تخلن السبات كم لمدي جنرالايز ناي مقبار بحر لنا كم أحبر أبيلك مزراب سلزي حق النتو اللي ترجعت أكون يخيليو أنا كم إبراهيم أنت زي تبع لي دمرت بعلسي نرجع حدا يوم كل يوم ثلاثة يوم عاويهم أنت دا تزاري بوم جن نعم تتو كان بللو عفوا كان عبسلو نخيل عقمن حيلين يبلنا سلزي السون كمو ببالهم نحنا تمكم متبعلنا تعشم سمعنا يقولون زي نفس متحك سمعنا يقولون ويكم بدلنياتات كوينو كسمعنا يقولون مخنياتو أبدي أنت أخاف ترداد دلك نقول سبت حزي تخليني أنا خزارب يزبالة سبتاي مونغو ريزارب قبول جنا يكونن اتماجوريتي سبكا يردوي كات كم ده يكونن لازم أنا يمرسن كم غير كم زراب كزارب يتهيلو سبجن يبلنا المنجدي تطاو كنا بلولو نخيل ولا تدلعي فتحي ولا زي دلعي فتحي أبدي أنا من تاعي مثالي خبكا إتي زيا كابت سرعات تدوسدنا يا حنت مثالي خبكا إل كان نسخة قال دلعي تفتحي سي نايز سرعات زي ناز سرعات دقي فم مدلوس حماسين يوم إلهم تزاري بوميلكا أنا يقبلهم كم مقبل أنا قد مثالي خبكا أبسرعات ناي إسياس لمود مخانو أب إيرترا ناي ود عالي مستقبره انتهي له ناي إسلام طرفات دقبور ويتباهيلو ندخل إسلامي هيبو مو مالتي ناي آخريا مسمتت ناي جبرتي آي ناي آخريا صور آخريا مسمتت ناي إسلامي ميلوم ما دحري ناي جبرتي ميلوم ما دحري ناي طرفات ميلوم ما كل ناي صرحة فريسة حجي تاي مالت إيه كاب حزباو جنبار كاب هجدف كاب سرعات إسياس حزنايو زمت أنا ناي سابهروني سلازي تي أوشت جزانا نزدار بقولكوا خميلو مسنجورونا كوي مزيوم نايزيوم جروبوزيوم مينا نبل كل أيقونة ندبل جن السرعة حيزل نادمات أي زيوم نايزيوم كم زيوم زي بار كلايت انتايل كاني كم خبلك خلقص أنس نزيلة ديك على زلخ مخص إمبري بالليل دبل سمعيتي ما تسألنيلك أبدي أنا عنتو حتو حتى كا ما نمسبكو ننبسي لي زك على سنبر نتوم قالوا دليت فتحي لي كون ندك على ولا بمولو دلاي فتحي انت دا نسلامنا ايرترا اي تقالو سنت يلمو مسلام اينا ايرترا مقلاس تطوقو بلو انت دا اكلو غزا اي تقالسكم انت باهيلم اكلو غزا مقلاس تطوقو بلو حماسين اي تقالسكم انت تباهيلم مقلاس تطوقو بلو مقلاس كو نتحاده تحغسو نتحاده توغيل كاتقالسو يكون قالسي مسل نايسب محلاوي سلازي أبتي دم بتقاومه دي بكالة بزي قدس دليوتهم يبولوها سلازي بخامو سلازبالوني أميل كاسغان دحريت كتملس يبلكان كمو سلازبالوني كمو سلازبالوهم كايم مستسرعات
ዝጽጉዕ ደለው ገሊኦም ሰባት ተላልካ ሳንኩፋ ዝኮንዮም አባይታ ወጪኻ ምስተቃለስካ ምሰርአኻ እትሰብካ ማለት ሲምስ ከምተ ቃለስካ ሪኮግናይዝ ገብረልካ ስለዚህ ከምዚ ስለዝበሉንስ አነስ ንሶም ክጽምበር የሰክፈኒ ወይ ፍርሃን እንተዳይልካ ነፍሰ ምትሓት ያየድላ በሓፈሻ ግን ዞም ዓሌት ዚኦም ዞም ብሄር ዚኦም ቀቢላ ዚኦም ሃይማኖት ዚኦም ሰም በደለኛታት ኢልካ ዓዊልካ ምዝራብ መርትዖን ምቅራብ ስለደጸግም እንተ ዘይተጠቀምናሉ ጽቡቅ ይግን ሓቂ ሓይሽ ከም ዝጻዓዱ አንፎርቹኔትሊ ድብሎ ሕማቅ አጋጣሚ ኮይኑ ግን ኣብ ውሽጢ ገዛ ኣብ ገዛና ኩላትና መዓልታዊ ንደጋግሞ ዓይነት አዘራርባ የሓደ ግዜ ንነፍስና ንሓካስ ከበይድና ኮይና ኣብ ደገ ደይኮነስ ምስቶም ናትና ጥራይ ክንዛረብ ኮልና እዚኣ ድብሉና ዘለውስ ሓቂ ደይ ሓቅን ኢልና ንሕተቶም እሞ በይንና ምስኮና እንታይ ዓይነት መልሲ ከም ንረክብ ከዓ ንርአ ስለዚ ብሓፈሻ ከምዚ ስለዝበሉና ንሕና ይንቃለስን ኢና ከምኡ ስለዝበሉ ምስ ስርዓት ኢና ንምለስ ዝብል ዓይነት አዘራርባ ነፍሰ ምትሓት የድብሎ ኣነ ሓደ እውን ይኹን ይቃለስ ብዘይገድስ ቶም ተቃለስቲ እንታይ ይብሉኻ ምክንያቱ ንኩሉ ሰብሲ ኣፎን ሒዞ ስለዘይንኽእል በዚ ተራእያ ኩሉ ሰብ ብነፍሰ ተኣማንነት ብዘይገድስ ኣብ ደገ እንታይ ይብልዎ ነፍሰ ተኣማንነት ኣሕዲሩ ኣነ ንመሰለ ድሓትት ደለኹ ኢሉ ከምኡ ገይሩ እንተተቃለሰ ይሓይሽ እሞ ተዘይሎ ክልተ ሰለስተ ሰባት ኢሎምና ኢልና ካብቲ ናይ ፍትሒ ቃልሲ ንድሕሪት ከይንብል ኢለ የቐኒ ثانك يو سمع له سمع له حدنتنا ملكت ما بني حنسا الله تكون كبر تعرفنا حدنتنا ثانك يو حوات سمع له يبا حدنتنا له حدنتنا نه حدنتنا ريالهم جيمس بون الله خد 00 شوعته جيمس بون سي سي بي الله قس هو نقاش انا حتى دلي 3 ساعات غيرو مسانا 2 ساعات يكون 3 ساعات سوري دقاقه 3 ساعات نحمش دقائق غيرو غاشان حنسا ولا مايك ستخعرف مو تن ترفع حدا خل تحت فتات كنبينا كاو نابريتون لبوان كنسجر كحتت يدلين قاشانا كعرف مثلا اتليست امونغو اتليست ستايك خوني له ونوعي حدنتنا على غطونكي قاشا اتليست وال وعطي حمش داك عرف مو نتن تريفن دل واخر تسلس حتو كيدنا ناب ريتون لا ጸገም የብሉን ወዳአየን ተንሕቶሞ አጸቢቀ ወዳአየን ተንሕቶ ደሓን ኦኬ እሞ ክንቅጽል ሰለስተ ሕቶ ተተቀቢልካ ጽቡቅ ኦኬ ولا انا ካብ ኦኬ ثانك يو አራ ይቀኒለ ኦኬ ثانك يو አለኻ ተኾንካ ጄምስ ቦን 007 CCP አለኻ ተኾንካ እንድሕር ዘየለኻ ንኣስማሪኖ አለኻ ተኾንካ ምልክት ፕሊስ ኣብሪጋ ዘለኹም ካሓትት ቅድም ኣብሪጋ ዘለኹም ናይ ሕቶ መደብና ካብዘን ዶክተር እውን ዝበለና ካብ ሕልተ ሰለስተ ሕቶ ኣይክንሰግርና ክልተ ሕቶ ጌርና ኣዝማሪኖ ሬድ ኦፍ ኣለካ ኣዝማሪኖ ان 007 CC ኣብሪጋ ዘለትኹም CCP ፕሊስ ማይክ ናኻ نعم اوكي صبوق اوكي ጋሻና እንኳዕ ደሓን መጻኸ መጀመርያም ጽቡቕ ኣሰምሮ ናይ ብሓቂ ኣነ ዓጊበሉ ኣነ ሓታ ደለ ደለኹ ሕቶ እንታይ ኣላ መስለካ መብዛሕቲ ግዜ ትዝረብ ዘረባላ ኢሳያስ ትበሃል ብዙሕ ግዜ ዝሰምዓላ ሓንቲ ኢሳያስ ምናልባት ምዝለይ سنة حسابنا إسياس جي ناتنا تسقم ولا إسياسي حنت زيا كاليتها إسياس
ኣብ ኣዲስ ኣበባ ኸይዱ ክግደድ ወይ ከም ዝበል ተባሂሉ እቲ ፕራይም ሚኒስተር ከገድዶ ርኢና ያለና ብሓይሊ ማለት እዩ ኣብ ኤርትራ መፅኡ ከዓ ሰብኣይ ክኸውን ኣለና ነው ሕጂ ኣብ ኤርትራ መፅኡ ካልእ ክኸውን ከሎ ኣብ ኢትዮጵያ ከዓ ክግደድ ከሎስ ካብ ምንታይ እዩ ዝትብል ስኻ ብናትካ ኣረኣእያ እዚን ክልቲአን ክትገልፀለይ ይቀኒየለይ ኦኬ ያኔለይ ክልተ ሕቶ ይሓቲቱ ሓንቲ ስርዓት ኢሳያስ ድዩ ፀላኢናስ ወላ ኢሳያስ እዩ ችግርናስ ኢሳያስ ድዩ ኣተሓሳስባ ኢሳያስ እንታይ ኢሉ በለቀላል መልሲያ ፀላኢና ኢሳያስ ኣይኮነን ኣተሓሳስባ ናይ ኢሳያስ ንሕና ንደልዮም መራርሓ እንድሕር ዳኣ ተመሪሑ ብዘይገድስ መን እዩ ትመርሓካ ስለዚ እቲ ኣተሓሳስባ እዩ ኣተሓሳስባ ናይ ኢሳያስ እንታይ እንተልካኒ ካልእ መዓልቲ ክንዛረበሉ ንሕጂ ግን ትተሓሳስባ እዩ ኢሳያስ ኣይኮነን ሓንቲ እዚኣ ካልኣይቲ ንምንታይ እዩ ከዓንተ በይትበልክዋ ኢኻ ደጊምካያ ብናተይ ኣቀራርባ ገይረኻ ቅርባ ንምንታይ እዩ ኣብ ኢትዮጵያ ምስ ከደ ከም ኣዲኡ ዝረኸበ ቆልዓ ክሳራሰር ወይ ከዓ ወዳ ዝረኸበት ኣደ ልቡ ክወቅዕ ንኤርትራ ምስ ተመለሰ ከዓ ከምዛ ባምቡሉ ዝወሰድካሉ ህፃን ክሻናፈው ንምንታይ ከምኡ ትገብር ዘሎ ሲ ንምንታይ ኢልካ ትግምት ኢኻ ኢልካኒ I don't know ምግማት ኣፀጋምኒ ግን ኣብዚ ሰሚናር ናተይ ኢለ ነይረ ምናልባት እቲ ፍቅሪ ዝኾነ ይሕይለሎ ኢለ ያነ ገምጊመዮ ግን ብኻልእ ከዓ ክትርስዕ ዘይብልካ ኢሳያስ ከዓ ዓቢ ኣክተር ዓቢ ድራማ ናይ ምስራሕ ዓቕሚ ዘለዎ እዩ ሎማዓንቲ ሃላይ ኮይኑ ክቐርብ ክእል ንፅባሒታ ኣንበሳ ኮይኑ ክቐርብ ክእል ሳልሰይቲ መዓልቲ ፅሉል ኮይኑ ክቐርብ ክእል ራብዒት መዓልቲ ወልሓንቲ ከም ዘይፈልጥ ኮይኑ ክቐርብ ክእል ስለዚ ኣብዚ ሰዓት እዚ ኣነ ኮይኑ ዝስማዓኒ ልቢ ናይ ኢትዮጵያን ልቢ ናይ ዶክተር ኣብይን ክወስድ ዝኽእል ከምዚኣ ገይሩ እንተደኣ ሕሉፍ ፍቅሪ ከም ዘለዎ ንዕኦም እንተደኣ ኣርኢዎሚ ዝገብር ከምኡ ኮይኑ ይስማዓኒ ፍቅሪ ተራእይ ናብ ኢትዮጵያ ፍቅሪ ከም ዘለዎ ክቆፃፀሮ ዘይክእል እዚ ኣብ ዓድና ብፃዕዱ ቦዲ ላንጉዌጅ ዝብልዎ ኣብ ነፍሱ ምንቅስቃሳት ርኢናዮ ኢና ክቆፃፀሮ ኣይከኣለን ስለዚ ሓደ ፓርት ፍቅሪ ካልኣይ ከዓ ማለት ቲያትሮ ክኸውን ክእል እዩ ኢሳያስ ሰሪሑ ንኢሳያስ ዘየድንቆ የለን ኣብቲ ናይ መጀመርያ ግዜ ወይ ናይ መጀመርያ ዓመታት ወያነ ምስ ህዝባዊ ግንባር ክሰርሑ ከለዉ መስ ህዝባዊ ግንባር ክሰርሑ ከሎ ፍቅሪ እዮም ነይሮም ብጣዕሚ እዮም ዘድንቅዎ ነይሮም ኢሳያስ በሊሕ እዩ ከምዚ እዩ ስለዚ ናይ ምግባር ስለ ዘለዎ መጀመርያ ክቐርበካ ከሎ ብጣዕሚ ፈታዊኻ ኮይኑ ይዝቐርበካ ኣብ ኤለዋ ቀባኢል ፈልጦ ንኢሳያስ ናይ ብሓቂ ዝኣምኖ ኣለዋ ከምኡ ድመስሎ እዞም ኩሎም ምስኡ ዝሰርሑ መጀመርያ ንኢሳያስ ዘየድንቆ ሰብ የለን ምክንያቱ ፅቡቅ ዓቕሚ ኣለዎ ቲያትሮ ናይ ምስራሕ ዓቕሚ እሱ ከዓ እንታይ እዩ ከቕርበካ እንከሎ ሚእቲ ካብ ሚእቲ ዘቕርበካ ኣብቲ መጀመርያ ካብኻ ዝደልዮ ነገር ምስ ወሰደ ከዓ ይቕየር ስለዚ ፍቅሪ ናይ ኢትዮጵያ ከም ዘለዎ ርኢና ኢና ታሽሙ ገይርዎ እዩ ናት ክቆፃፀሮ ኣይከኣለን ኣብ ገፁ ይንበብ ነይሩ እዩ ኣብ ምንቅስቃሳቱ ይንበብ ነይሩ እዩ እቲ ካልእ ግን ቲያትሮ እዩ ምስ መለስ ተጠቒሙላ ምስ ሕጂ እውን ምስ ሽሙ ጥቀም ምስ ዶክተር ኣብይ ጥቀመላ ኣሎ ምስዞም ኩሎም ምስኡ ዝሰርሑ ሰባት ምስ ኩሎም ተጠቒሙላ እዩ ምስ ብሄራት ናይ ኤርትራ ተጠቒሙላ እዩ ምስ ቀቢላታት ናይ ኤርትራ ተጠቒሙላ እዩ ምስ ሃይማኖታት ናይ ኤርትራ ተጠቒሙላ እዩ ኣብ ናይ እስላም ሃይማኖት ቦታ ክኸይድ እንከሎ ነቶም ናይ ቀቢላ መራሕቲ ወይ ናይ እንዳ መራሕቲ እንታይ ከም ዝብሎም ተሰማዕ ኣይተኣምንን ካብኣ ወፂኡ ድማ ኣብቶም ናይ ክርስቲያን ምስ ከደ ከዓ ዝብላ ከዓ ካልእያ ስለዚ እቲ ድራማነቱ እውን እንድርሶ የብልናን ፍቅሪ ግን ሓቂ ሓይሽ ሓይልዎ እዩ ክቆፃፀሮ ይከኣለን ይወኒለይ ታንኪዩ ጋሻና አዝማሪኖ ለሃዶ አዝማሪኖ ናትካ ኦኬ ጎን ኤሬካ ለሁ ኮምፒውተር ተቋሽመካላ ጎን ኦኬ thank you አይል መንሰይ ኦኬ ዶክተር ሲራጅ በጣም ነመስግን very educational presentation ነሩ ጽቡቅ በጣም hopefully እዚኣ ናይ መጨረሻ ሕቶ እያ ክትከውን ትኽእል መስለኒ እዛ ሕቶ እዚኣ ከዓ أقدم أبيلو قدم نسخة اتناتك أجندة مجمار
ابزي خنكاتا ويلنا نيرنا نغو حجي خابني ده حتى كاله مغنياتو كل سب دخون حتى يحط سلو دلو خابني حتى كا نايزل علم صلاي دبحل الوديو دكتور سراج نايزل علم دبحل صلاي الوديو اذن فوق ده حتى كا دلو خطو سلمتاي ገለገለ ምሁራት ገለገለ መንእስያት ትግራይ ኣብቲ ስግር ማዕዶ ኮይኖም ንሕና ተጋጊና ኢና ይብሉለው ንሕና ተጋጊና ነዚ ተቃውሞ ደንበ ብሕልፊ ብግቡእ ኣይሓገዝናዮም ከም ውፅኢቱ ከዓ ተለኻኺና ጠፊእና ዝዓይነቱ ዘረባ ዛረቡለው ሕጂ ኢሳያስ ክገብሮ ከሎ ምስ ወያነ ይኹን ምስ ገለ ቅቡል ዝኾነሉ ምክንያት نحنا هاجرنا نخنا دحين كل عينة أماراتات كنوسد سجومتات كنوسد سلمنتها هنا أنا دحرمنا دقفت تطرح ليكونس ولا تقاومتي نيب ولا ويانا طرح ويانا خوينو إذا سيندروم ما ويانا نحي تشجرنا الله عندي حرد أنا يزال على مسألة يلن بهالكوينو كلك شنخ إحنا مزوم سبسجا مهورات من إسيات تجارو يجبروا دلوا من تنعم كتعمم لهم يجبروا كانتلو نحنا أنا زه هجرنا خنا دحين مش أتوم دي نشرح له مغنياتي رأيك هذا زيا hopefully أشياء كانت من النساء دكتور سراج يغني لي thank you حراي يغني لي تحتون تاعت بالنيرة ناي حوار صلايسي بحال الله دي ولا ناي حوار فتاون مالت كاي تخون سلازي كومس لدخونسي قال مهورات تقراوت قالها مناسيات ونحنا نتي دلاي فتحي دغبو حاجه سلازي هابنايو فلاخا خيمنا طفينا يبلو له سلازي حجيغن نطقمو ميلوم هو تجيغا يردانا الله يرمو مسانا خسر فقادنياتات አለው احنا خان طمنا الناس يمسوك كسرح نخل له يتا حتى ናይ ሓባር ፀላእል የለን ናይ ሓባር ፈታው ናይ ኩሉ ሻፍ ፈታዊ ዶ ናይ ኩሉ ሻፍ ፀላእ የለን ዶ ድብል ሕቶ ከም ሓንቲ ፕሮቨርብ ወይ ከዓ ከም ሓንቲ ጥቕሲ ትበሃል እያ ትሕቶ ግን ሳይ ኮነትን ኣገዳስነት ታ ጥቕሲ ኮነትን ኣገዳስነት እስኻ እንታይ ትደሊ ትብል ሕቶ እያ ንሓደ ሰብ እንተ ናይ ሓዋሩ ፀላእ ዲኻ ናይ ሓንቲ መዓልቲ ፀላእ ክትገብሮሲ ድሌታት ናትካ ይድውስኑ እንታይ ድሌትካ እንታይ ኢኻ ትደሊ እንታይ ከም ንደልኻ ኣነ ኣብዛሎም ሓንቲ ሰሚናር ነጊረ ድሕሪኡ ቀዳምነታትካ ከንታይ ጥራሕቲ ትደልዮት ዓላማኻ ደይኮነ ትደልዮ ደይኮነ ኣብዛ ሰዓት እዚኣ ቀዳምነታታት ናትካ እንታይ ንምሳሌ ኣብዛ ሰዓት እዚኣ ትማሊ ዝበደለካ ሎ ማዓርክኻ ክኸውን ይኽእል እዩ ፀገም የለን እቲ ሕቶ ግን እስኻ ነታ ዓርክኻ ይኮንካን ትመዝኖ እስኻ ንነብስኻ ኢኻ ትመዝና እንታይ እትደሊ ኢልካ ስለዚ ትደልዮ ምስ ፈለጥካ ነቲ ቀዳምነታት ናትካ ምስ ቀመጥካ ኣብዚ ኣነ ዝገብሮ ዘለኹ ቀዳምነታት እዚ ቀዳምነታት ማለት ምስቲ ቀንዲ ዓላማናትካ ህጋጮ ይብሉን ምክንያቱ ቀዳምነታት ናትካ ነቲ ዓላማናትካ ድጋጮ እንተታ ኮይኑ ትርጉም ይብሉን ምክንያቱ ተኣሳሪ ተዕላማይ ወይቲ ድሌት እቲ ትወፅሖ ትደሊ ዘለኻ ወይቲ ድሌት ናትካ እዩ ስለዚ ናትካን ዕላማኻ ናብ ሓደ ቦታ ቀሚጥካ ነዛ ሰዓት እዚኣ ተስርሓካ ዓይነይቲያ ኣነ ሕጂ ብዛ ሰዓት እዚኣ ሰለስተ ቀሚጠ ልኡላውነት ኢለ ፍትሒ ኢለ ባኒ ኢለ ነዚአን ግን ተራ ገይረለን ባኒ በይና ፍትሒ ደልያኔ بزي الأولويات أيدليانه فتحي بزي الأولويات أيدليانه الأولويات بزي فتحي دليانه سلازي كميل كم سقمتك كابزن نايز أبزن كدامنتات زين أنت الآن اللوا خوينا تغمي مستقراوات ديو مسهم حراديو مس أورومو ديو مس سعودية ديو مس السودان ديو مس يمن ديو ولتكان ديو والحين تساقم يقولون أبكمو جن سخريو دلك أجن اتزعابه نمسالة اتزعابه ناتك علامة سو كدامنتاتك أبجمت أعتيخا كم تكتيك كتواسع تغليخا كم موسى كترسع بالكاجن حر زي أنا شاطرين نابلكا طبعاً لعلي شاطرات تصنعها خوليو سلازي كمون خي كون منتي علامها قدامنتاتك كساب كندي كتعوتلو أبجمت أعتيخا خاتواسع أمبر نحنا تمثل بتي أي زاربو لويلكا بزي قدس كابي حديو مساعتهم محزنتها يتكبرن يخا ديفري سبات قونو خولو نتمن قد خاز عقوص خاخون غوليم سلازي نخزازما قنديت علاماناتكاي تاخا تدل مفلاتي ابزا ساعات ياتك قدامنتاتكا عيناي نعو سريعكا
مستسخاخ تواسعلو تخدل سبكا كساب كندي سخاخ حيش كساب كندي سبقبو تقومولو تخيل كساب كندي كاسو خطامكا خون الجمجيمكا زسرحكا غوني مسرح حدا ባህሪ ናይ ፖለቲካ ኢለ ዝግሙታነ ይغنيلي Thank you عقدت نفسني ونيرة مع الله مقالة دكتور مايك حسكال اوكي ثانك يو سمع له اوكي اي ثينك نايمت رشت حتاتي حاونا ازمارين تزي تغاغي كالو تابريغا زلهم كلهم نريتو اتكم عليكم تكونوا تسفا قبر مخنياتو غاشانا انتو ذهبنا مسرت ذهبنا حبريتا كلتو حتاتنا نيرنا مو ابريغا زلهم كلهم نريتو تقريبكم زلهم تكونوا تسفا قبر تزي تغاغي حتو دي دلكم ابريغا زلكم اسكو حتو نحر كوينو زلكم حدا هاون كاب حونا فلو بريغات متساون وساون بريغات متساغمه حجي صغم اندي خوينا اب تحنانق اندي خوينا تا غزي فلو ابون كما بريغا مسغريا تقطرتا فلو ابريغا زلكم بليس انت حدي تغاغي ابريتو تقونكم نغاشانا بغبو كنفانو نتي ذهبنا استمرون تموكرتاتن حتون ملسن كبرات احوات انت قيح كان لنا انت جزا مالتنا حتون ملسن مدب كمزازن يا كما خنقبر دو ابريغا زلهم كاب دكتور جبريل خابل علي تزي تغاغي دحر ادريس باغو حرنت سب وي حطوا يبلكم اوكي حطوا نحر يبلكم مو بزينا يلومز نبره مدبنا نحر سمع له دكتور كما سغنو نتي نايلو معنتي ن3 ساعات فرعان زخون مقرات غزيو اسويو نتنايلو معنتي عقداسي ارستن حطون استفعل سفح زباله مسكونات وانا وزخونون ህዝባዊ ርክባት ናይ استاذ دكتور ابراهيم سراج بشمي كما محضر ናይ ገዛ ሓይል መንሰይ ሙልጌታ بشم حضر جيغانونان اما حضرت حضر جيغانونان بشم كلهم تساتفتي ናይ ገዛና حضر جيغانونان كمسكنك عف كدلي كبر غاشانا دكتور ابراهيم سراج نتي ናይ ሎሚ ዝነበረ سفح زبلن معن بستفعلالي ملكعن كورنعن كنريو ناي حطو مدرخ عدل ذهب كاناون سفح زبل ساعات يغني لك بلكا افكدلي ابقى صالح غزيون بخمزن كال تماساسالي ملكع ጉዳይ ሃገርና ከምቲ ዝበልካዮ ናትካ ዶክተርና አበ ቦክስ ከጽናሐ ካቀምጣየ ናይ ፍትሒ ዶክተርና ትከውን ኣለዋ ናይ ሓርነት ዶክተርና ትከውን ኣለዋ ዝበልካያ we appreciate ከም ዜጋ ክብሪ ነቲ ሒስካያ ዘለኻ ናይ አካዳሚካዊ ጎኒ ነቲ ትገብሮ ዘለኻ ቃልሲን ሓርነትን ፍትሕን እንዳካየትካ ግዜኻ ንገዛና ሕድረ ጀጋናን ተኸታተልትናን ማዕትናን እንዳመስገና ሕጂውን ክቡር ጋሻና ዶክተር ኢብራሂም ሰራጅ يقنيلي ثانك يو ابنا يغنيلي انا ونقال اشاب دغما من محداركم ادنيقي ادمينات يغنيلي سوطم دغنه من محدار يري مخالاي غزي خدغماي ابالتوك مخاد دسايبلن نيرو بتي بدغد سمع ذنبركو زربات راحيو ابناتكم مس مصاخو ግን
ዲስፕሊን ደለዎን ስነ ስርዓት ደለዎን በታሽሙ ምዃኑ ንኻልኣይ ግዜ ድምስክር ደለኹ ታ ትምስክር ትብል ቃል ዳ ጎይታ ተቐቢልካ ዲኻ ከይትብሉኒ ከም ናይ ወንጌላውያን እምበር በተስጊነ እዛ ዲስፕሊን ናትኩም ናይ ብሓቂ ኣብቶም ደለይቲ ፍትሒ እንተ ደኣ ተጠቒምናላ እዚኣ እውን ደግማ እየ ዘለኹ ኣብ ምርድዳእ ክንበፅሕ ኢና ኢለ እየ ትግምት የቐኒየለይ ንሓደ 20 ደቂቕ ድኸውን ክሰምዓኩም እየ እቲ ኣብ ቅድመ ያሰኪፉኩም ደይበልኩም ሞ ሕጂ ትብልዎ ትኾኑ ሞ ካባኹም ከዓ ክመሃር የቐኒየለይ የቐኒየልና ክቡር ዶክተር ኢብራሂም ስራጅ ኣብኡ ከለኻ ድረሳዕናዮ ነቲ ብዝተፈላለየ መልክዕ ዝከታተል ዘሎ ብናይ ስኒትና ዳትኮም ኣን ሜድያ ኔትወርክ ብናይ ሕድሪ ጀጋንና ካልኦትን ኣብ ዝተፈላለዩ ናይ ዌብሳይት ዝከታተል ዘሎ ህዝብና ንዕኡ እንታይ ሕፅር ዝበለ መልእኽቲ በዚ ጋጣሚ ኣለኩም ዶክተር ኢብራሂም ስራጅ ሕራይ የቐኒየለይ እንታይ ደረዳእካ ብዙሓት ሰባት ማለት ኦንላይን ሪኦሞ መስለኒ ወይ ኦንላይን ኣመሓላሊፎሞ ገሊኦም ዌብሳይታት ኦንላይን ኣሕሊፎሞ እንታይ ደረዳእካ እቲ ህዝቢ ናይ ብሓቂ ማለት ፍልጠት ናፊቁ ከም ዘሎ ይደረዳእካ ንኽቃለስ ድልው ከም ዘሎ ይደረዳእካ እዚ ኩሉ እዚ ሕጂ ሓደ ካብቲ ምዕባለታት ድብሎ እየ ኣነ ንዑ ኢኻ ኣብ ደንበ ተቃውሞ ኣይሰራሕናን ወልሓንቲ ኣይገበርናን ድብል ሰብ ክሰምዕ ከለኹ ቁርቅር ድብለኒ ስለዚ ንዕኦም ከዓ የቐኒየለይ ናተይ ጥራይ ደይኮነ ናይ ዝኾነ ሰብ መፅኡ ክምህር ከሎ ብዘይገድስቲ ትምህርቱ ካልኦት ሰባት ደራ ኦንላይን ኣመሓላሊፎሞ እዚ እውን ሓቢርካ ናይ ስኒት ወይ ከዓ ናይ ሓድነት ኣሰራርሓ ስለ ዝኾነ በዛ ኣጋጣሚ ንኩሎም ነቶም ኦንላይን ዘመሓላልፍዎ ደለው ኣንጻር ዓመፅ ይመስለኒ ከም ዘሕልፍዎ ነጊሩኒ የቐኒየለይ ካልኦት ሰባት ሽሞም ደይፅዋዕኩም ተለው ስለ ዘይፈለጥኩ እየ ኣመስግነለይ የቐኒየለይ ነዞም ኣብዚኣ ድዋሓልኩም ከዓ ንኩልኩም ክብረት ይሃበለይ የቐኒየለይ የቐኒየልና ዶክተር ኢብራሂም ስራጅ ኣብ ቀጻሊ ከም ናይ ሎሚ ብኻልእ ኣርእስትታት ምሳና ከም ዘለኻ እውን ተማፃቢዕካና ኣለኻ ታንኪዩ ዶክተር ስራጅ ኣብዚ ናትና ኣታሕዛ ዘለኩም ናቐፌታ ተወሳኺ ክንምዕብለሉ ንኽእል ሓበሬታታት እንተለኩም እውን ሕጂ ናብ ናይ ሕድሪ ጀጋኑና ሳንዱቕ ሓበሬታታት ክሰዱ ኣነ ሓይሊ መንእሰይ ካልኦት ኣመሓደርቲ ከም ሓድነትና ጎብለል ኩላ ኣልፍ ኣብዚ ገዛ ዘላ ኩላ በዓል ሪያሊስቲክ ነቲ ሒዝናዮ ዘለና ስራሕ ዝያዳ ንኸማዕብለና ዝኽእል ሓበሬታታት ፅቡቕ እሞ በዚ ጋጣሚ እዚ እውን ንኩልና ከም ሓበሬታ ማለት እዩ የቐኒየልና ዶክተረ ኣብ ናይ ለቦዋን ርእቶን መድረኽ ክንኣቱ ኢና ንኩላ ገዛ ቀይሕ ከነልዕለ ኣይ ቲንክ ሓንሳ ክስታይ ክንገብር ዕድል ተይብኩምና ክንፈትሓ ኩላ ሰብ እታ ከይትነጥር ተኣሲራ ዝነበረት ኦኬ ኣለ